تهضروا هاك دافيد مهنة كيدي يخدم لاكام. نعم امشي دافيد امشي نخدم سوره غير تتحوسنا كفلكة. نتحوسك في لاكام السيد. اي قوض عصيط. شافوا عينيك مادام ملح ياك ويا مازالني زين ياك. ما يتشعر والله ما يتشعر ما كل لك من شعرت لك جينا تلحق ليه جاكي طول عرض ارتفاع زريع مراد وخدمنا لي زانونس لي كومونتير مراد دايرين ما فغدر زوج ضالي داك الوالي قدم لا قدم لايف كاين لا ميا يركز على هات دافيد بغى اش نربح الا قاد تاسيت يسربح الصمغه وين بغى يزوج الا قاد يلاه كام. الزلف لك دافيد الزلف لك استحق بكانيك دافيد الله يبارك ما شاء انا الله. دافيد دقيقه خمسه قول لنا خمسه قول لنا خمس لا ما شاء الله. راس كوبير لا كام كوبير ساميك راشد ما سنتي ضاف لا كام قراسن وين بغى نربح الا قاد يسربح وين بغى نادي يزوج ديال لا كام هاته والله لا كام كنمشيو لو كنا نهضر على بودا نكون صح انا صار كنا نهضر ينورا بون ما ايه يلد هذا ما الزوغه كرسين تافيتي ما يلد ما كرسين ضرب لا كام مي ماكرون بيان سور يسالي لايف ديك يسترزق هذه يسترزق ضربه وحده القانون على الجامع. والله شرحت انت بغا ما يولد ماكرون بغا سجغ داكي سجاس للناس تصبو يا رياك قيم داكي روحي دافيد نفزوسك انا بون je gardé des messages normal ولا un message. je suis désolée mais qui des fois je gardé des messages كيخشيشين en message privé في دراود الفون دي كلاس ولا خماوند les hommes Oui, ce que j'ai remarqué, oui. في دراود les hommes en guest les femmes en message privé en plus تبان de mieux c'est l'écran يجي في les couleurs Ou toujours la mienne belle. ودي دارت شغل تموت شغل رمضان كريم زواج كريم شغل الوضع مشي تخدمني تموت ما تخدمني رمضان كريم خاطر تمشى بي خمختي زواج تفهم كريم. انت الانتيجنس ارتيفيسيال نيس تخدم ميسي تخدم النيغاس il faut s'appuyer sur les études des émotions l'impact de couleur sur les يشبح émotions الزلف الاول la verdure c'est le calme et لا، la يشبح. sérénité je l'appareil سالي تو الموند Salut à mon frère. سالي ما سور je donne مدينة فلافح دافيد صافا كيفاه صباح التوفيق لا صافا تري بيان مثلا دافيد وفيركيت تابوتي سبارتاجي سمايلا وسابوني مالا ابوني شخصي ونا نورمال Surtout ta potage, c'est là qu'elle كنا. تريد تكشبض تريد دير لايف سوري لدير سوري لدير الكازوي ديالنا حتخدم في مالي صالح صغار كانيكول قاحه حتخدم الله بيت هني راكي انت خريك شذا سقرويس لميا شذا سقرويس. نعرف الصباح كذا ومغارب عالمية. وي دافيد اقلك صح الا ميا ديجا معنا ثقاح تاكي في ثقاح بس خلاك بدات تبني لي كذا قدرني ني صافا التوفيق وي بزاف même داك يسوع الجي. اماك فان باتات اك قال جو شيخ فان باتات اللي دا فان باتات تغرى على البروف ديالي ما بغاش تغرى صح الا ميا ديجا معنا ثقاح تاكي غراثور ثم تقسم بالخريفه صحيت يا ربي صح الوغ دافيد اسميك طون برينون شو برينون كي نخدم داوود. شي تهدر في الخريف صبر تقول هادشي كاع بقلاوه داوود مكودا تشكايني مكودا تشكا مش داوود. ولا تشكا. شوف عم يخدم داوود شكم يعني بلوكي راكم قاعدة قرحية فان باتون تشرط لهفا راح داود اخم دافيد. داوود على ربي السلام. يشفيها داود قرحتهم كاردس شحال عمريك تيشفى ربي شحال عمريك جدا شحال هي تمد ظلامية. نيكس 30 نبني 30 29 والله الله هادي يستر. صحت 40 طون. تدير لك 40 ياك صبرينا صبرين.
شحال tu prends combien ساعة 37. ما انا عيايا تعيط لا تعيط هذا نضيع كومونتير ما قالك نشوف في اللايف ناكش نشوف في اللايف هذا presque 40 ans 37 ça fait dire presque 40 ans 43 يقال كاينه معليش صح. 43 50 هاي 55 نعرف لا 60 فيريتي باش يبريزونتي il est 37 37. 37 الله يبارك بيلاج يبارك نزيف اليمي يبالي بالقواس لا شي ونا بارين كي شخ ماي بارين كقلي لاباس يثمر شي ونا كبار الحمد لله. لا نستعرب بك والله 35 كرا وتفمل 35 راه ولا حلال تجارت الناعم ماذا كيثمر داكور اللي قال لا بومرداس فامينس انت قال لا لا فامينة في بومرداس لا فينا اوكي لاصليك ندينا نغسل درت برد منايا خاطر لي زيسير يسر يسر الخميس سنط مورتيك ما نسيك ما لم يمور ولا شغل كاينه ثاني دوريجين مي تحق ثاني اون فاكونس بلا تبشطو اي كياني الله يبارك تعدي اصينا واحد الكلمه كي تعدي اصينا شنو سيكي انيلي لا فيت بيجو راح تروج ولا كي تعدي اصينا اين سيدي اللي بغي غزال. كيضرب ثاني هاك تقرز انت زيبا نعم لو الناس اجوك تحب ثاني نا ها اجوك تحب ثاني نا ماشي الله يبارك نو تعدان كي ذا حواس ما لا كود ماشي ذا خدامنا شو تحب هذا تحوسات تدري نقف الا كيضرو هذا حواس ثاني ولاش لا فيت بيجو سكو سيكي كسنت في السنين كلان ديالنا فان باتون شي سيريوز فان باتون تقلك مون جيست فقدر يباني معناه انا تقدر دوفلنا انا كويس احسن نات الحسن ايه الاحسن الله يبارك بارك فيك نات الحسن دوريجين ما ولا ودي سينيسيون دوريجين ديالنا الله يبارك الله يبارك ما شاء الله سي نيوس نات الحسن دوريجين بيغ شوش دونك جامي ماريي تحويس عسيس Appelle-moi. مثلا امشي كي كاع sérieux سيني غير ناعمه توالي الله ويونو يشفع الله خلا يكي في المال ناعمه متاع القضاء سيني غير ناعمه لحقي سلامية لحقي لا دوزيام اذا ما عندك مون فخير حقك حقه ولا غير حقك كي تسوي غير دوزيام ولاد زوجه وكيك فاتا بزوالو بصح هو مسلمين هو دار لانونس تاعو نورمال نعم لا جو بخون با انا ما نقبلش راجل يزيد الدوزيام دونك من الناس لم يمدوا ويونو خلخلها في المال راه لم يم- بثياني خلخل بثياني خاطر دوزيام خضير كيحمل غير في الطحم غير الذهب سنة سي ثلاثة سي ربعة ما إلى عندك الخير بوركوا با شاكي شرح لك ربعة تعاش بيان تعاش جرام وتتخسر شاكاس كواسان تساوي عنصب الامريكان تي لي لونجليتير شو زوالو شو سكسا تصديق روحها خمغلا في شيتو الوغ كيف تشي زوج والله ما سيكس غاز طول تري ديف كان في فيرت هناك يا ودين هناك يا با بروبليم هناك انو تسنات خاطر قبل غارك راه لا نغاية في السنات نعم كي ديش كاع السنية كاع ديش كاع ميساج حق بصح لا سي كوا لو بروبليم هو دار لافيش تاعو نورمال سيليت شي كاع سا ميساج يناس دافيد ثاي تحويس يناس توسي السنة شوف لا فامينو يا لحقي دافيد دافيد قال تخدم ظلامية لا ميرسي والله ساكي ما تكش مطيت ساخان حلوة المدام كاين je laisse il y a un David qui veut une deuxième femme كي كيحكم ماشي المدام كيحكم نوا سيدينا قبلك دوزيام با دير دوزيام فام بصح كذا زريضه مشى يخدم مشى قبل على نص نحقوا في الدين تاع الشرع 4 وي اكزاكتومون قبل لا نص ام كلام يا زريضه مشى نخدم باش كنت يخدم على نص سعديت اسمع زاد مديني غلا سعديد مدام كاين انو ساعه يا نكسا شرط النظام يا انا قسم الطوثر هادشي اللي تشبح الملاح تمطوث العالي تعقد رزينات
إلا استفهمت مصطفى وبلوس ضعفاني لا الحاج جميل ضعفاني يا أرجو ما تزواد تكفي إلا قاتلي تمطوط فين يحمل الدريا غتمطو ديك بجوج الحميله الدريانه. نو ما تشافونش تايا كاين تقارع باسكو كايني بغا خماطات دارت الله يبارك أطفى غير جدي صبك يا دافيد الزول كي في الاول تصبر. بونسوار تو الموند. الزول مجيد صافا. معليش واش تسرديني ما تبلوكي من العباد تسرديني بيسكو دني والو دي لي كومونتير صافا بيان يكون وين عرف لا بيرسون اللي صافا تمد مجيد. الحق وعنده شرع 4. نو وقف سمحي كان عصا دافيد الله صبر مزمره وقف الله مزمره صلاح كثر سلي غايد سلي غايد ديجا إلا اللي غيان كتسير دي الشروط دومان. ديجا وليو يخدم هكا يخدم لا، يوسف نبضا هكا كينا يدير شو دانا غادي يشوفها هو صبر الله شو ديفا غادي يشوفها صبر دوك الله بيان بالا فاتت مازال سير يا غيان الشقه دقيقة السلام عاد القرع الجيب صب أنا كتجاز يا نعاس غيان دو عليك يا غيان دو مال مي وقيت تحويس دوموندي لا ميا لوزين تمطو ثاقي الا خاص دوموندي ان بوجو اسيد يخدم من غارون نون نزران كاين هاد الشرطة عندنا ساعات هذا مساعات اللي تفرج. السلاح وين دينا كان دوزيام داك- شخص ديالك والله قروي يا فاطمة علاش ديال تبلوكي مسيوا سيكوا لا مولاش ما كانش حتى مشكل. وري بلوكياري شو دينا لا، إلا غير دوك المال. عرف دافيد انت نهضر في لي كومونتير صبرينا. ما درتش على لا مالغري في بيرسون. لي كومونتير كاتريام تروازيام خويا يمكن خاطينا كوني تمزوالو كان تنادي وينك فان كاتريام سانكيام غادي يبدل اللايف كوني يوسف لا بروميير Il a pas demandé la personne هذه كومونتات نورمال قالت بلي الشرع عطا له 4 وسي فغي الشرع يفكد 4 كل شويه ديالك انت ثاني لم يعمل كنصوب ديريكت ما هو يم 4 ما أثاه. شاف شرعات انت يا راجل كي تجيبي له 4 ولا لا كلشي القبائلية وين صبر الله ماشي 4 صبر الله جيبي له ما كي تهدر تزوجيه هذاك راجل لم يعرف تزوجي شرع به 4 الا قدر نبو يجري كي تسلق لا يوث نزمير انا ما كي تزوجي ذي الحقيقة صبرينا ذي الحقيقة. البروميير ومن بعد تجيبي له الدوزيام تخوازيام كاتريام إيه، وتوزيهم لي في بالحقيقة. التليفون الله تقبلي. اسمي السيبان ايود منسن افيك تو مي ريسبي كي تهضر على اللي موكيم ايود منسن من الاخر زاد شو تكتب كنتيني دود منسن. لا قلت لك ريغلومون دو كونت لازم شونج فروا الا باش حبيتي تقعدي موديراتريس قعدي طونكيل هكا تقلي بلوكاج لا بيرسون. ما تهضريليش كات نو بلوكيت واحد لا غاد بيرسون. زوجي جربي راجلك هذاك جيبي له دوزيام تخوازيام كاتريام ورجعي لي خبر ذاك الوقت جيبيه لي هاكي كنزيو قبل لي راس. في التليفون قولي لي هاكي راني تزوجت به زيدي له الدوزيام تخوازيام وكاتريام هذاك الوقت نبدا نسمع ديالي اللي يخدم لا دوموند غور دوكا باش ترايل على النساء الاخرين لا سي با لابي انا جوز لي مرتو يا ربي ما نقبلش هذا فغي وديك ساعه انا لو بعد دافعوا لي ديك ساعه حادين لا دوزيام ساعه على الوقت بالك هو كتصافدي ازدا فضويه دوس نتصافد راه دو ميو زون ميو ها ثاني روح ماجد فغادك دي ماتشير رجعي نضحك دي ماتشير إن سلامية دحلو دحيو خشارفاش يشوفوا والله ومن بعد الوداوية بالنظم والله على الحوت الزول فلاكه الحوت قالك دي اونغيست زعما بالعانين على الزول في اللابوان بغا كان منين ياخد العالي غنمشي تخدم الله يعطيكم الصحة تبع غاكم سؤالك كميت نشرها زوجناك وقد يتسالينا كاع كل خدم غا من دوموند يتسري دارا هاي بس بوسي تبع غاكم ونصريالة ونصريالة لابوتي خدم غا من لي جام كلش الله يبارك. ميرسي مصحيت حال زارب ان شاء الله صحيت ايبو الله يبي مداز ديالي كوني حال زارب صحيت كي داك لي موديراتور كاع كوني حال زارب مرة ميرسي صحيت نعوز ربي صحيت ميرسي الهون ميرسي شميني واش هذا كرا بعض الصوالح يجوا صوب بوتي صوب وغاد نسقسيو موين سمي سلسي تصبوا فيها لعبة ذمية خاطي غتصب واحد ساعة هذاك صب وحداس نو واخا تمشي نصب لاش انا ولاش
جالس خمارة ديال وغالد ما تبغى نزار مو اسمي منزار انت اللي تقصر في ماني ما نجم كان داكيا ريت ما هيك منفكا تصب فوتاي وحدش ما منفكا فوتاي ذاكيا دا تقصر كون تصب راهي والحاشا ما يغلطد وي باهية واش نصب انا لعب سالي ما ساعات بال خمدان سالي بونك باهية عزيز صافا سفلاون سالي زولا بلبل بلبل سلامة بلبل تباك نيورا صباح لاباس بلبل شمينة صافاك مهنا ربي زولا الزولة نايمة ناعمة ديك الشما ديال نعيمة السجين الزولة ناعمة ساوي الغامض باش توالي دافيد تنصبغ وقال غير دقة صبغ تابوتي تبارطاجي تابونيت ميم سو تسالي راه ابونيت على اللايف ابونيت على الكونت كير تعاونم ما الا تزوج راح تبدا تقسى ما غاديش نمشي ليكسبيريونس ما الا زوج ما راح تبدا تزوج سيريو فوالا اسم التصنيق صب انك انت ولا Je pense que c'est une dame, mais il a dit justement là, باش اسمي اسمي ما موارد اسمي. يا لفقا لي لا يا لي لفقا دوموند بنتي ديال نشوف لي دوموند كالكاس ندير كاست Les Je demandes parle quelqu'un de en guest, guest, les femmes en message privé تنبدل راوند الفا. نزلوك في اللون الوغ عندي ماتش حقاش كاع نيد لي دي ماتشين زولا نايمة ماتش ماجد دودوش زول في الاول دي ماتش ماجد عسلامة دودوش ميرسي دي ماتشي ماجد يغلو دي ماتشين يا قلنا لا زاد شي الناس اللي تشموا على 100 non ماشي زي السبه برينسيبال les deux de toute façon ما تشومو داوية هادشي اللي عاشور ماجد قلا قد داري ماجد ساعه une question tu te poser معاك alors stand by اللي دا ماجد صار واش يصبر je sais pas pourquoi tu dis ça c'est ماجد كي تسالي ماجد تسالي ناعمه أزل في اللون سالي ناعمه زولا نايمة صافا أزل في اللون كلام سكي دافيد دو روان دافيد بربر دافيد دو روان وين يخدم لي موبيليي بقايد نو شي قلق ليه دي بومردس الله اعلم بصح نو يسكت سي ان كوزان شي قال يزوج ما عندك حتى شي قال غير دوزيام ابو ماجد تدور على ناعمه ماجد غير تمطوطي يا سعدي تمطوطي ولا ما écoute Lamia. ماجد دي ماتشين باسكو اي واش دي ماتشين ديجا نفهمها العقليه ابار لو فيت شومو ماتش كمال ماتش باري صابرين tu la matches pas بلا ماتش ما صابرين tu la جدا matches pas ناعمه جدا الفكره صابرين انا ندير لها الكوارط انا ندير لها لي بابي ماجد Oui, je t'écoute Lamia. ماجد سنيضيد سي هذا بروبليم زميلات زوجو dans les 5 prochaines années ماشي شي تخمس شي ساكي Non, c'est بريزونتي pas les 5 prochaines années, c'est 2 ans et quelques. اي شي تخمس شي ساكي بريزونتي خصو تخمس 2 ans بوشو 2 ans حصه التعارف pendant 2 ans Et wesh, il y a des relations شنو ديالينا اللايف بغات تزوجت بغات تخمت لي ريلاسيون 2 ans خصو شي طاح ça veut dire directement. ça veut dire c'est compliqué ça veut dire إلا قدر تفضل une astuce سوا تروح تمسك توكل دي تموت سوا الحاجه كيكير سينو علاش انت قبل تقيم 2 ans كان كيكير Donc c'est bon pour moi. désolé ماجد 2 ans باينه تاعي Allez, d'accord. 2 ans ديجا ان an انا ان an ديجا سكوس ديجا قلي كي لاقات كيف تقولي شغالي ولي يلا ولي صبت باغي هو ما هذا اجدتنا اسكلوتشري انا ميا لي موديراتور قليله والله ما تجمع قلت ما كيجيش كالبوفاري مارسيا كنت توفيق يغال بالساعه نو بصح سي با جوست دي هضر دي تمس فهمه كيدسو دي الا غيان دي تبلوكي ما
المدير صافونا على ماذا شو انا نخدم. فين كيدير دار دابا ديالو. هذا ساعات لا يلحقها باغي كيف كاع كيلحقها فاش استغفرت. ولا فين كيدير من الحلال ماشي كني كيت كده 4. 4 مازال نجد في غير كومونتير نسمع قرايه يوفيك كيف كانوا اسكو معليش بلبل اسكو دينا الا خسر الهضره ماشي انت ماشي لوين ماشي لوين اسكو خسر ديال الهضره الله لا يا غير ولد لي زانونس الو لي زانونس وين دي طيح وين دي حاجه يشمكن وي كو tu cries اجو ندينيغ تعدد كي شوي كونتر دونك ميدي لو كومونتير تعدد كست لميا هذا الشيء يخدم معاك يعني. لميا لكن انا مين ما غير يلا معليش خطي. سمحي ماشي اوبليجي ضر رايس كثير وكيد اللايف ينم نمد الحق كيمدن اسخسر لا مي وين يبغى يهضر اسكو تي اوبليجي تابليكي ظلميا تابليكي راه مي حريه التعبير هذا ما كان يا تيك توك يا صبرينا ما زوجش نضع تيك لو توك. كان يقيم شويه ديال لي كومونتير لو كان يقيم الشغل ديال لي كومونتير كان على ليميت مي يولي ديك يقال فيه الدوزيام فال انا بليس نعي ما تسليتش bah oui. يزول شنطوش تجربه تقبل Donc ça sert à rien, tu perds le temps. يكون شغل هذه ديال راه في دافيد مسكيني والله ما هضر دار دافيد هضر افلاتني لي كومونتير دافيد اللي بغيت تحكي سي لي مدير تهضرنا في الشغل علاش انت كنت تحكي نعم. دالي غدا واقف حكيت الدو ديالي لا ما نعرفش تحكي الخير. تو الموند الخير va باش participer لايف هذاك كنت لهم اللايف اللي كيكون بارتيسيبي سو كومونتير سي با شي جون داكور ريزون باش يكونوا كانوا بعضها ولا تشوف الدنيا ما دار لا هي كان بلبل مصطفى اصبرينا انا شو بدي قررت في سي داكور افيك لوي لايف كي مخدوم راه غير 4 5 فلاوين يبغى ندير التوفيق وسنا غير ثانومي يسو جور دو ماك وين يبغى انا دي زوجات ديالي Voilà, la slam. معرف شويه خمم خميني سي فري ميرسي باهيه مي التوفيق شويه خمم صافي دار ثلاثه ساعه وندير ثلاثه ولا لا يوثق لا يوثق بوصه هذا 4. الساعه هو دالين تضرب فيني سنيهواني كوني نزرد شنو نخدم لم يتزرب لي نشتي قلت تقبل رو تخدم على داير يبدا كانت مسخره نست صوبي تزرب ماشي جوست ان سوجي نهضر يدير نقصريتي دنيا الكازنا وتلاوين وتعدي المراه جو سوي لو جو سوي تو افي داكور والله باش الكاز نقلب داكور يا راون نتيني غاديني نعم je suis Adino, tu contestes ça là, tu contestes, ne conteste pas. Chacun fait ce que je suis d'avis, ne pas ouvrir la porte et les débats. Voilà, merci. تعدد داكينا اون فوا تفدي داك هو ديالي شي كيف غير تاكي خاطي نقول القفايل انا نمشي كنسير القفايل انا بوردي كان الحاجه كي كونسيرن القفايل وليك بغا نتعدد وليك بغا نتا واغي تكسدي في الله فوالا تربح. كلام يعني هذاك كي قال الحال قدام كي قال الحال نوال العالي كلام يعني هذاك شي با كونتر صبرين انا بلبل شو تقارنت شي با كونتر شي جوست ميرد ميرسي مصطفى فوالا شي با كونتر يزاد فيها شويه هذا ولا بير ثور هذا ولا سون بيتي حراضي كيما بعض ما هو يخلوتي صبرين توفيق لم شقايت روسي دار بدلنا تخلصي من يدار بدي الروس الروس انت الروسي دربا انت غصبرينا دور نستفرع صبرينا زعما من بعد نتفاهموا لا نقول لك قلدي انت بورتي الشغاله وحسنا دونك قلت ديال تبور الصحه لميا سيدي مليون كيتخششني الله يبينات دابا الطفران زرن دونك دوالين باللي جوست ديال يعطيكم الصحه لميا كيا باغي شابون كم شو قد ربي قسما بالله تفيض الموزمبيق احكام صبرينا عسلامة كا باغي غيلاس زول فلاي جوني لا سويس لي فيش ديال الكاست بالقاس ما ونقاوش سوبريمي مالا كومونتير ولا كيقال سينيغالي او سوبريمي نارا نخدم كاين نخدم كوم دابيتود هذا 5 مليون لافيش راسا باري نسلاد البسالانه كيف باش البسالانه كيف دايره تا وليدي
لم يجوغ يا اخ باسكو باري ما يتفاوليش زمران كي ثاني نقري سكي سافا با والله العظيم ادغلا يا اخ ميوغ سي ادغلا ولا ادغلا شويه كدغلا تشتري شي كاتجوري تشتري شي. انا سيسي غنبيني لابو ليس لابو حي صبرينا ما انا فرحناش. جيستيون دي ايموشن صبرينا ريسبير شافوا عينك شافوا عينك 4 تشحت اللام. غيشبير صبرينا غيشبير. 7 je fais ça plusieurs fois ديري شي أغير طيب غيلاس. نعم بلبل ما تلاحظوش بشحال يا مزيان ولا نكذب شحال مثلا دابا رجل بالله في الجد دار واحد شي تيد معليش ما يصمم ما ذاين غن والله راه الا دلع الا مساكن ضيب بصح وكذا كذا تشهد كيف Bon, bah, on des matchs. Ça m'a l'air mais là, ça. Bon, Paris-Riles. Ça n'a fait chier rien, Rana. ولاش نا طابوتي تبارطاجي تابوني معناها يكون Paris-Riles. هسا هو الغول غيلاس هادشي عضاوية. خاطيك سمعت التاكسي تجيك ناسي دي ينطق على بالك لا كونيكسيون هني ماني كباري هني ماني قسما بالله كتطلق زاد باغي فيك صباح راك بلوكي Merci Sarah. Regarde, j'ai changé. Comment le verre est c'est pour la sérénité. باش تنرفي mais puis apparemment تنرفي انت كيما كي تخمر الفير وغا تنرفز سما شي موديراتريس نو الي با موديراتريس بايا لا هي elle est pas modératrice. C'est une fidèle parmi les fidèles. C'est les modérateurs. راونديني غير هي بونغوستو اللي كيف شحال هادي مانوال. فريد نتقاض سي واحد كمال. السيارة الصوتية ماشي كمال. صافي الحمد لله سوالف لا ونحمل كان الدلا اللي ندنس نقصر شويه غنص. ايه داكور. هاد الولد كمال غادي يخدم لانونس ولاش لا مية. نسرح لي سوجي. علمية علمية نعم. نعم ماما لي موديراتور كاع يضوضانيم كل يوم فهمة. حنا كنا وين كليب صالح مع طول السنة دو حنا عزيز les clips solaires on connaît ces games مدينة juste le moment de gauche c'est les clips يروح يديروا النياج هكا juste au niveau الشيء اللي كل تيديجاجي حاشم كان لي clips ديال النياج افهم ملي فهم السكر غادي يخمر بينا بي اسمي كماسي العسلامة مولات كمل العسلامة يليو تقلن ذاك الزول فلاك. سامينك فلاك امشي ماسي شكي دي بون غناض الزواجه لا كان قصر عيد وانا يمثل على السوجي عجبيد ولا كي السوجي بغاو فيها كا حتى جروب كان يبغانا دي قصرن سور دي سوجي سينون بوليفالون سوي با سبيسياليست ايوا شو الزوجه مازال على حال على حال توفي طمطوس لا بيان هذا يشالي دوله لا كان قصر عيد واخا يشالي دوله كي غادي جوجين كاين. براي كان لا هو بكل اذا تاع كيتزوج كيدولي على باغي راه جو دون ولي كان أكمل كاع ديالنا. كيسين باسكو ايوا شنو نلقاو اذا كيتزوجوا باسكو يخدم لي بروفيل دونك السنيسن دونك شتي كنسينا لا دونك سي بور سا تتهضر ديالنا كوني معروفين شتي كتشوف ضيان وك دونك ما سين داك خليك دي باري لا خليك دي سمور عندي فرنسا ماشي دي باري غير با لوان بغدا تزوجوا داين توفيض المكتوبه شي لي تيك توك يسيدو فيضنا Je te cache pas que tout dollar باش تخمم على نص نهار حاجه يمد سلا كان لي كوليغي قارن نبغى كنسقر الشوال ابوردي دي سوجي واللي عندهم مرحبا يا اللايف كاع كازل علي بارطاجي اللايف سكي ناس اللايف العشي وقال اللايف نزواج مرحبا سي كتفكر رايك كتهضر باش تخمم بيان سور اكزاكتومون مسير في لم يتفكر راي يعطيك صحه انا جيت نلونسي كان سوجي تا الحق تفكر رايك اللي كيفتو راه tapoter, partager, Ouais. se le publier, abonner سو ذاك abonner راه abonner وقلك تعاوننا partager alors oui غاد نخمم بوز غنبغي لازم انا نخمم لا ميوزيك يربح في بينيفول
تمشي تخدم لا ميوزيك كثير سالا ما نضل ساعة لي Ah موديراتور لا non, ميوزيك ça dans la musique, كانوا شونتور ما يهوي. خاطر ساعة لي موديراتور خدم الشغل كاع أنا كذا موديراتور. مازالش كان مازال مازال لقى في هاد البيريود ديسيدي قلت 3 شهور 4 شهور 9 لقي لي موديراتور كذا لينا لا اوتور. يعني ميدا سكي عدد اللايف كينا ايوا سعدية نو سعدية ديك لا شوية مي ساكنة على قيمة داليا. ايه ساعة لي موديراتور خدم يسون على اوتور بيان بلوس Vas-y Paris. On touche dans les sujets. ناس من العين طاوس بلاك تياس ناس من العين طاوس بلاك تياس قليل السنة باين دورة كفاية الغربة قليل السنة باين دورة كفاية الغربة السمكة هنا السولي يزيد تجري ما زال يفرح تبقي غير سلامي تعطيش تقوليلو تروح للقد العلى ما يدير الشام تروح للقد العلى ما يدير الشام تمسي وردك بروح الله الله يا خويا تمسي وردك بروح الله الله يا خويا ناس من العين طوس بلاك تياس ناس من العين طوس بلاك تياس قليل ديك السنة باين دورة كفاية الغربة قليل ديك السنة باين دورة كفاية الغربة مغفلة وتكسب غير بابا ليك نغير واو أضرع غاد خد مغفلة وتكسب غير بابا ليك نغير واو داود الرزق يلا نسكاب الجيران داود الرزق يلا نسكاب الجيران أني أبقي والله الله يا عزيز أني أبقي والله الله يا عزيز في ناس من العين طاوس ناس من العين طاوس السنة باين دورة كفاية الغربة قليل دك السنة باين دورة كفاية الغربة أيوة افوس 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 هكا هيك القبيل اللي غادينا فينا وينا فؤاد الله Merci à Paris, merci. Alors, on va, avant de lancer le sujet de match Asia, parce que c'était match Rouen. Oui, dire dans la Rouen. شنو ندير بروفيلي جديد شاكي مازال والله مازال مي دي ماتشي انا ولا كي دي ماتشي ناثنا ماتشا تقشيشي نوتامون تيديك دي ماتشي كنت ما نجي داكيا اثنين هضرات شي قاعد يسمع لي زوج ما دي زاني تسمح انا لا ميا مي كي قاعد تفاقم بيك ولا ميا il faut jamais perdre espoir parce que match مشيت match مزيان il suffit juste d'être sérieux ça oui et de devait être mais là la raison elle est sérieuse c'est bien la raison elle me paraît très très sérieuse قال ساعة مشكلة عويص المشكل العويص ينسى قيس مالا غادي
Il peut pas se marier. C'est un contrat, يزميلها هذه زوج. C'est un contrat, c'est un truc يعني normal oui. حاجة تمقرات. Bon voilà match كود عيسى هي. كود match كود عيسى كود كريم. كريم باك ما يبغى يلا غادي شي يخدم يسعى كريم جو بونس با عيسى بحال كاع لي كونتاسيون ولا اسكو كنت قرا كالويزا 2 ولا 3 شهور نتوما جامي ماتشي الزول الاول الزول الكاغي السلامة صباح شغيلة ما لاباس لاباس مش شفت لاباس الحمد لله ديو ميرسي سادة في الحمد شغيلة لله نعم c'est le profil relais dans sa première fois d'alerte. شنو عمر خويا دولار الزول في الاول سالو Joue à مارسيل Marseille. صح العيد نوان داك الشيء Bon, tu es très Ariel, c'est dans la roque qui t'explique à quel profil il est. السيد الخشوف داكور رقم الميوت الوغ الي 2 minutes comme ça. سيد الزكلير سيني طلعنا كريطة سيلة 100 منين غاشنا كي سيدير انا راه بقى الناس الخشوف نعم الكسوف الخسوف زالو سكس الكسوف واقي الخشوف واقيلا لي كليب سولير فاش قالوا الرجال داروا بينا كنت من داك الوضع سبيسيال طلعنا كريغني شكون ويطلع تريغني كطلع على القاعة تاكلي الطله ويطلع كسوف يقرا الجواز اللي الجاري لا شاد الكسوف لا والو كسوف سي إلا مليح اون بلوس. إلا الخشوف هيدا أنا خاطر صبري وي يسا إلا الله تعالى بون اوكي ماتشر دي السنة ولا شي يديني السياك عيسى ولا هكا on va laisser ça comme ça. Alors انا واش هو كيديروا نقولي ماشي اغيلاس اغيلاس قليها كلشي داين شويه مدام غير تزوجات tu es prêt يا psychologiquement prêt دونك كاين غير بيان سور ah je t'arrive والله في نوت Pourquoi je سينارا suis là Non, c'était la première fois de l'Oz, le truc qui s'est mis là. alors Non, il y en c'était a la première fois de développé l'Oz, là, مشي كتبدو exactement. عندها ثلاث لا قلنا راه ما دار. انقا انت الجهه يقول شو الصغر قلي سو كاميون جوست. تيزي وزوز درانك إلولا زدا إلولا. هادي فغلا تزوجو انت فويل اما اذا كي تيزي وزا ليسونسيال تيلي تقبيلي في لي ليست فاميل d'accord parce que tu te présenteras à l'étranger واش هاد الزلط كان بيك tu présenteras des إلا اللي تقرب أنا تعض الله أنا خاطر بيان سور قربه يا حبيبي. عداسين ويض غارس عداسين طوموبيل سواء لما شي ويض غارين مي كفرة أبريدوك الرز بالك سمعنا كاع ما حدش تكسود هنا كزرونطو. إن شاء الله إن شاء الله لا راه عداسين ان شاء الله يا ربي الصغار دابا لا يحمى الحالة ما دام لا يحمى. زعما مش ثاني انولي لا فيت بيجو كون وين جا زونطها ما تمسمش بصغال ديالنا هاكا زرارة كيف تورغانيزي. ماشي سي قد اجوتي شحال قلت شويه اللايف كاين سي قد اجوتي Attends, si tu vois les live, mais tu y as d'aller à chaque fois.
خلاص قاعده ميساج J'ai pas eu باسكو d'occasion, يعني vraiment يتسال. كيدو في غاراس قاعده ميساج تنخما يدك الى بالخم كذا الزولنا الحاجه خفوفي كان باش كي دافا D'accord. اي صح. لاكاب زعما تخدم لاكاب ماشي عامتين. اوكي Bien sûr. ماما اكسبت صفر جوج. هو سي تسدعي على فولون عرفتها سي ميرسي سي بون سي نكوبي حاجه اللي تخطروا مكفرين هوب سي بون اغيليس اغيليس اسمك نار اغيليس اغيليس كمس شحال عمرك اغيليس ولا ما إلا نو صافي الو. الو. وي سلغيد. شحال عمرك وي صغير زين وي نعم. J'ai 37 ans, je suis marié divorcé, c'est juste des papiers كان. انا جيت ايلولا اسمها ايلولا للجزائر كابيل ايلولا tu es d'origine بوزقان. Mousgan. Dis. Marié sur papier uniquement, regarde. شحال الدريا تبغي الدريا شحال النيفو ديتود صغير Non, normal. En fait, je suis محبسة القراية. كوليش شو تخدمو ضلوتي Non, je suis un commerçant madame. كوميرسون شحال قديك 1m78 1m83. زغض وحدك ناك ديما ولا نيك صراحة C'est rare. قاعدة شوية تستافد صبرينا تستافد بغيت ديوتيك خدمنا يوتيقي من الخام بغيتي نخدم انا مدام. تخدم كاين ولا نعم تخدم كاين ولا انا تديميناجي امتى تخدم شنو تخدم دينا يعني سوسيالات اللي تخدمت وقاعد انا ربي في التساويله متاعنا. Est-ce que tu es sportif kitchener سبورتيف مدام.
دخان تيسيت شما تشومو تشومو تسام تبع اي تظليت وتزالها في رمضان وتزومها تبغض يوسف غا نوص غا كيف نقدر قصيت غا ما تسيدي تغرى سي نورمال تسيدي تغرى تخدم سي نورمال De quel âge à quel âge? entre 28 et 33 ans. 33 ديسمورس تقريس رمضان tu t'en fous نقدر قصيت توزو من تسال Et donc, je m'en fous. Ok. Est-ce que tu acceptes une femme divorcée, non veuve? Non, tu vas venir sur le canal. ليش شو غير شرطي وماذا؟ هاي ما ترى جوك ساكت تفغ ولاش أنا؟ رايحين يدير شو كاسكو tu as lui offrir de beau باش تزيد غلط راح تخدم تخدم مكة qu'est-ce que tu as lui offrir De quoi exactement? Parce que Miss Lara, je dirais. لي رايح تقارن ديك لقيتي تخدم تشبح ما يبغى ديك لقيتي تشبح دغال نظاره فيزيكمون خاطر ترى الفيسقار لابوتي مدام لابوتي انا ثقيل شغل واش قلنا انا مانيش عايك شبحان كاينه ايوا واش بغيت تمتصي يخدم ايوا شوف هاي تبطي يخدم سي نورمال كي لا كيدي ثمور سي نورمال لا سيتياسيون سينا معاونا اون سي جامي ثرا هذه لا واحد اني لينكي سونسومبل جوسكا ديتيك ربي بوتيتر خمار اكسيدون دو لانديكاب بي بوتيتر ندوزا تخريا كاينه ودي لا لارديمون يا كاين صلح حالك وين المكتوب ربي كل يوم سا فيدير ما بصح كلشي مقل تبغي ديوس صغيره مادا بيك تخدم تشبح jamais تزوج هاك قبل كتشيني اسكو je te dis quels sont tes points forts les points forts اللي اذا شوف باش نتناقشوا باش نقنعك تناقشيش سينارا اش كاع لا فيشي كي يديني خاطي سي سور يدينا فيشي يديني خاطي باسكو divorcé mais c'est juste les papiers qui nous زوج على مدى mais quand même tu as entamé le pas niveau حاجه كيدير صغار يونيفرسيتير دونك تماتي داك كل باك بلس 5 كدير ديجا قالك perdre les points de guerre commerçant normalement كاين يدير كوميرسون حوايج تخدمها لازم مرغاس تا بالك سا باس ملي كاين كوميرسون فغديو تيخدم تسمى كوميرسون قدك تقدر روحك ماشي زي الكوميرسون مقران يخدموا غير الكوميرسون مقران الكوميرس en fait je suis un artisan bijoutier en fait bijoutier الفطار حداد باي واش يدير الكوميرسون نو تسمى شتي لحد زوج تاع الفطار خاطر حد فابريكون حتى هذه اش نخدم bijoutier commerçant mais c'est en fait demande dans le commerce c'est un magasin de fruits et légumes ماكش شي تخدم bijoutier commerçant فغاديو تخدم انت تزغم الإيلولا تضرب ديال الإيلولا تمثل تخدم ديال الإيلولا شو خدي من زمان تخدم ديال الإيلولا مزرعة كاين شي زمان تخدم كاين ابار هنا في لا سونتي نا ليديكاسيون شي با كاين لا تطوير في تلقى شي دابا
خاطهم دينار الا اختطرت وي. داشي زعما سي شي خات لا تنظير داشي تخدم داشي زعما دي لا ما par la santé par la santé l'éducation je sais pas qu'est-ce qu'il y a بالضبط. قلت لي تنخمر كي شروطه كينيش نوالي مي سا ميطونغي باسكو شي حملتو داك ديال تقريبا خمر خدمه فلاش بعد جات تخدم كثير معايا شاد خدمه مي غادي يدير الشرط كثير معايا شاد خدمه مي غادي يدير الشرط تصدي قالنا كاين دينار اوبليجي ديال الشرط نو il n'y a aucun problème. اللونسيغ تا ماشي نتوما الا كرا يقدر هو الحساب 0 ouais 0 ah si Agid il y aura le catégorie accéder au compte je pense pas sur le catégorie. Ah, elle répond pas tes cœurs, c'est qu'elle répond bien. C'est que parmi l'équipe, il y a un étranger. Ah, le secteur pas important, mais d'espèce de taille, on dit, c'est bac plus 5 en plus c'est que ça. Ah, je suis là que tu dois tasser ce galam. بزاف تغرب تسخشي نقف لما تزوج بدوك ديالو يغرايا لا الكاز الا يغرايا ودير يخدم يخدم طاس زهر كي تيقام باك بليس لك حاجه عيونك غران شكمي بولا تصغر شداك واش تصغر باش بليس تصغر شوفو خدم ضامن باش تلقاني صغير داك باسكو كنت هني ماني سقيم والله زول الحمله الزول في الاوان الزول مالا كيف داير صافا صافي لا الحمد لله بون سي باقي ليه خدمه كغيدا اسمها لك اللي قال لك نشكع تسوع تقولش داكور ميرسي لقى كي دفعت في الصار والله يلو فير كي داك ميرسيك من ولاك ميرسي صحيت On ne répond pas. صحيت Ça fait un stand-by. حميد الزول فلاك Je fais qu'à Hamid. actif. Hein. Euh... Pendant 2 mois. زولا غيلاس صافا شتي قال خضر حرا لي فيش ياكلو لي فيش ياكلو تا ماشي نتيهم يقراو ينكلو حتى هو تيدار دونك نورمالمون خماس ميساجور باش كتهز من راسي دار صراحه دويله ريستوري ها ثاني ريستوري ها تنتوالد تحية ressuscité. خمالا ميساجور حتى في دراك حميد نمشي حميد صافا حميد أزول دوما دير بونت أجد يكوبي سو ميكرو أزول حميد حميد عليه موزمبيق خاطر ماشي موزمبيق صوبيت كان يصب غوتيغ وي سايي شوفو انا داخل لي زانونس داين شلاقلك تدير شلاقلك راه ما يريبونتي دا تيد نسال يا با دو بروبليم
Est-ce qu'on peut parler d'amour sans respect? Est-ce qu'on peut Non. aimer quelqu'un sans le respecter? Non. Non, ça n'existe pas. Le Est-ce qu'on respect peut avant parler tout. d'amour sans respect? Les commentaires une tarde. Non, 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 jamais. Oui, le roi de cœur. فيه اللي تشوفي لميا اختي زويدال. Oui. نعم. يا كو سا دون نوتر كوميونيتي يا كو سا نحبك يا ربك نحبك يا جدك لميا ايه شي وي ما كاين غير شي وي نحبك العلاء. لميا وي تعريف عندنا إما ولان الوالدين هم كيختاربين تربينا في القدر وقبل الحملة هم كيختاربينا في القدر هم كيتقارض صحيت هم كيتقارض خير الغاشي ساسي لو ريسبي يتقدر الغاشي ومن بعد الحملة وني كيهون حمليت مع ورد دونك موا ضريوة لو ريسبي دا مزوارة وقبل الحملة bah oui Bien sûr, le respect, c'est plus que l'éducation l'amour. Hein. avant tout bah oui Ah oui. Je préfère qu'une personne respecte ou alors qu'il يحملها كمل le respect. اسمحي لي تسمى ميم الوالدين ما ولانا مكتربين حفاظنا تربينا في القدر ما يقدرش تقول الحاجه غير صحيح فريد اش تقول لك تشغلوني شي فريد. كاين ناس مثلا تذكروا نعم عليه الترفقة قالنا الترفقة. لو ريسبي يمكن تقرض خير تخلي راسي يا مصطفى فريد سي لا فامي العناية كي تعرف سيري. Est-ce qu'on peut aimer sans respecter l'autre? فوالا. يا حيرك يمثل وتمثل يمثل نزراوي داك الترفقة حاجة نو ودنا في القدار تربى ثيري تربى في القدار بغا تغمض يطشو غالبا لا 100 ثيري تربى في القدر فوالا. Ah ok. Donc je vais te poser une question. Est-ce que le vrai amour c'est un sentiment qu'on ressent? Non, c'est quelque chose qu'on apprend à construire. les deux Simon, أنا ميا. Tu penses على مصوت. أنا ميا. اي كي قال في الفنون كي قال سيري في الفنون في القدر. دونك الحاجه كي tu vas construire. صح ني سي est-ce que c'est un sentiment non c'est quelque chose qu'on construit. لم يتسود لك كيستوكي يا عمي الحاج جوجل خاطر تنميل عبد القاسم ثاني كيقول لك لي طونفون امشي كي ماشي الحاج جوجل C'est un sentiment. غدا يجينا نمشي نخمم على كيسيون كي بوساكيا. C'est le livre L'art d'aimer d'Erich Fromm qu'on a analysé sur cette question يا l'art d'aimer. Est-ce que l'amour est un sentiment? Non, c'est quelque chose qu'on construit avec le temps. L'amour, c'est un Alors, les sentiment. questions Yagi, c'est l'analyse du livre L'art d'aimer. Fen el-Hub. L'art d'aimer d'Erich Fromm. C'est Erich Fromm. On l'auteur. On titre les commentaires. Les commentaires ou titre Ça peut être les deux. C'est un sentiment. Après, des fois, ça construit comme une habitude. Pas que tous les. L'art d'aimer d'Erich. Théorie la mienne, c'est un sentiment, bien sûr. C'est un sentiment parfois qu'on ne peut pas contrôler même. Tu peux dire ça. L'art d'aimer d'Erich Fromm. Maintenant, on des commentaires. C'est les deux. Bien sûr que c'est un sentiment. KPP 540. Même KPP 0, ça répond d'être. C'est les construire, c'est les deux. لا إلا قدنا ذي وين كان لا ميكتاكيش اليوم لا parfois même زعما
يكون هذا السنة تحمل هذا السنة مدعوش. Alors, selon Erich Fromm, je vous dis, Erich Fromm, c'est Guinness l'art d'aimer. On est tous à la recherche de quelqu'un qui va nous aimer comme on est. Comme je suis, quelqu'un qui même il ne demande pas de changer. On est tous à la recherche, on est à la recherche qui va les aimer tels qu'ils sont. Au lieu de se discipliner à aimer l'autre, apprendre à l'aimer avec le temps, avec patience, avec les actes, avec discipline, attention et une véritable maturité personnelle. Il faut de la patience. Fromm considère l'amour comme un art, au même titre qu'une discipline que l'on apprend et que l'on pratique. Ressentir une émotion ne suffit pas, donc il faut de la patience, de la discipline, de l'attention et une véritable maturité personnelle pour savoir aimer. لا عجب ليش شو اسمه معك يروح العقل لنا داين غاس لا مو نروح تخمي ما مشى تحملنا مشى يكون حملان اسمع شي زادك واش اسمه لي دو تقليبها مشى للحمال. لامور بصح هذه لي سونتيمون قلا قاتي سمي عجاف مو ديبار هذه اللي سمع عجاف مي فوا هذه اللي كيلكو شوز فو كي سباس كيلكو شوز l'alchimie قلا قاتي au départ mais une fois que l'alchimie il faut apprendre à aimer l'autre il faut apprendre à aimer la personne que avec laquelle tu as eu un coup de cœur il faut l'accepter il faut qu'elle fasse le chemin inverse ماشي تمليل كي دينا لو روا دو كور لي سونتيمون دابور ماشي تسقسي مثلا الانبياء زين نير داسك سي سونتيمون مصطفى تبقى سان سونتيمون الانبياء بيان سور سان سونتيمون parfois on peut pas comprendre ouais قلنا l'art d'aimer ونقال خاطر ونقال c'est une discipline c'est un sport l'amour c'est un sport c'est quelque chose qu'on pratique on s'entraîne tu travailles dans le temps c'est un argument différent. Et bien sûr, tu travailles. C'est qu'il tourne autour de l'idée centrale. C'est quelle l'idée centrale? Il faut avoir les sentiments pour construire. Close. Et il y a l'idée de départ d'essayer le haja. Mais non, hein, même si c'est pas une condition. Est-ce que c'est une condition sine qua non? Il y a l'idée de départ, sinon c'est lié à la. Non, non, des départ dans mon cas, c'est une attirance ou que ça viendra avec le temps. Pour moi, je sais pas. Voilà. Mais c'est un sentiment quand même. C'est un sentiment quand même, non? إذا شو ذي في الانبياء تقدر تسقسات عقلا غاس نهضر نريبوندي في لا كيستيون الناس. Pareil. Ouais. Est-ce que... D'accord, ok, donc c'est un sentiment. Tu le rôle que c'est un sentiment. Il y a le rôle où c'est un sentiment. Il y a que c'est un sentiment. Pour vous, l'amour, ce n'est qu'un sentiment, ce n'est pas une discipline. Bonsoir, au revoir. Pour moi, c'est un sentiment. Une discipline, c'est... Qui n'a un petit disque, les deux. Kini, pour moi, c'est une attirance au début. Après, l'amour, ça vient avec le temps. شكون كيف مع القبيله كيني حما ولا تعشقات الدروشه. J'aimerais bien comprendre, hein, mais tu vois là, c'est تعشقات Ou dire la réponse on peut ressentir une attirance très forte dès le début. Et pourtant être incapable d'assumer un amour mature. L'intensité du sentiment début ne prouve pas la qualité de l'amour. قال ليه دبريه ويدي خدم الله في الامور دي قال ما تحمل ضبعض
ماشي انت تحمل ديما كي تحمل تبدا تحمل ديما ما تشمد لامور كي تحمل كي هي يوم ما كنحمل ماشي تحمل يحمل لي مانيش عارف راه هذا كيفاش ايدن سلاغيلات اسك سلا دا شو درنا غلقه نو سلاغلا ونا افونس سنير الحاجه مي جي با كومبري داينا كدنا بك منا بدين كيني بور موا هسه لي سولي تليفون Mais des fois, il faut se poser la question aussi, quand on aime la personne avec ses qualités, ses défauts. On n'essaye pas de changer la personne, elle est mia, parce que si on le change, c'est qu'on veut une autre personne. Non, vous regardez de là-bas. Ajoutez de la دقيقة كان خبار de la musique à Paris مزمرطة ولا ميا خاطر في la pluie d'étoiles filantes. تبدي ساقية l'équilibre. لا ميوزيك صار كمل سوجي كاع خير خمم في يمالا طوال فيلم خمم خمارة ميوزيك نعسي صراحة القصرة خير صبرين الهو غيلاس نقصك تشيني هضرتي في سيري ناسي لا نطاو ستيلي كتايس افسن غنير un autre argument, on peut être totalement jaloux, possessif, sans penser, sans respecter l'autre. Il est très jaloux, très possessif, et je suis très jaloux, très possessif parce que ça peut être complètement l'inverse. Non. Ça peut être complètement l'inverse. On ne respecte pas l'individualité de l'autre. On ne respecte pas l'individualité de l'autre, c'est pour ça, si on pense égoïstement, l'amour devient une notion tout à fait égoïste. روح على 100 غلط روح والي لي فوار في لونت ماك جان كنا روح والي الخشوف روح والي الخشوف غلط لا صح توفيق نعم نعم ربي الخير لان صبرنا نتفت غير لان نعم راح لانك ماشي انت تحمل ديما ماني كيتحمل الله يبارك ما شاء الله الله يبارك واش توا هو ماشي نثياني ويا صروح نصدق نروح ويا ماشي نثياني وكي دارت ناس سيدنا عيسى كناس قال زمان داروا سيدنا عيسى وي داروا سيدنا عيسى ويا وكي صحابه روح يقدسون ويا ماشي محمد ويا اليلويا مثل هذا توفيق انا صبرين غير لانك به مما تسمى الحباله كما تحمل ضيوان ما لانك ماشي انت تحمل ديما اللي كيتحمل ضمي فهمه ميك يعني ما تحمل ديون ماشي ذا العبد يحملوه لا تليفون قلنا صوت اسنا روث ذنوك ياك روح كمل لا كيستيون داك لك لا مما الحمله دابري هو اللي كيهضر دوكا في الحمله انا كيتفهمت باللي زعما ما تحمل ديون يويت ماشي انت تحمل ديما كيتحمل شغل تلمو تحمل ديما اما ما كاينين يحمل مانيس فوالا صافي ماشي بعديني كاينين شغل انا كنيك تساوي انا كنيك تخدم ذي دونيتيك البليزير نيك تبروكور مثلا دوك العفن كسوسوا لي كان كسوسوا كسوسوا لي كادو كسوسوا انا دي سقسين فليك نشتني كيعجبن ماشي ذا العفن فاهم دونك مزيد تحمل ديما ماشي العفن بارك الله فيك فيك بركه فوالا من عاد كلمه فوالا ماشي تلعب ذنيه فوالا ماشي لعب ذنيه انا كنيك دي تساوي تحملوا مثل يكون فاشو الحماله يتبغى ما نهضر كيف كان ان اكزومبل صافي سيدي زير الحماله كاين تمقر مليح ولي باسكو كاين تصوديو الناس تاني السامبل يتمطوا تحمل احكام شحال قاتل هذا السؤال نكوني باسكو لا بلوبار ديال الحوايج كان الحنان هنا او مونك دافيكسيون افضل نلقى انا غاشي حمل خاطي كنتي نخليك او مونك دافيكسيون
خاطي ذا شو با هشام داكور هذا ميساج هشام ماتشي زعما الى لعب كتشي بالك تي با الا لعب فراجيل الا لعب هذه دو تمطوط شهرين هذا عشق تمطوط سيني جوتان نورمال توفيق ما فهمتني راح تفهم اما انا خاطي ماشي كيف ما كاين كنتفهم شوف هادي هذا مصطفى خاطي فما كاين ماشي داك الشيء نهضر خاطي قلع انا شونجي لا ديسكسيون فما كاين يعني معاك ديري الحماله ثورا كاين يدي قال غير ناس هناك الحماله ثعار يعار باش كني مي لنا عباد يزمر شهرين اذا حمل لي وذا تحمل نصح تحمل نصح مي لو كان هذا يحوس هذا يفهم هذا يفهم انت ايموسيونيلمون il n'est pas mais c'est pas qu'il n'est pas stable mais شغل il n'est pas stable voilà émotionnellement il n'est pas stable باقي شغل كنا تصوديو ناس نتحملك وشغل تنك تعشق تدوش الا قال العفايس فاش هو تفضي يبقى راس حملك ومعنى انت تنمو تحمل لا ما كيقلق الحال تعرف ندني ظني تسكيري تيكيت ولكن سي ان غرو بروبليم لا لعبه فراجيل لا تلخلات فراجيل ايه فراجيل دونك انت لو كانت الوغ اسد نسوي الحماله دودوش اخمر الكوفر دودوش نظريين ما تحكيش انا داركاز انت تسوي الحماله انت تسوي واش تسكن الحماله ثورة مرض ميوسان انا ضده ولا قصر هذا هضر انا وبعض كان نو الحماله تسوي تيدي تيمات ومن بعد ديفلوبي. Je pense que c'est quelqu'un qui a reçu beaucoup d'amour de حياتي سكول تقرا لي زونفون حوايجنا ناس دارمني جويات قنطار حوايجنا ناس نشوفوا ماكل تاو ماكل تور دو موند حوايجنا الحنانه. C'est vrai que je suis d'accord avec la théorie d'un enfant, surtout Mélina Mchtoh, il a besoin d'affection, il a besoin de démonstration de l'affection, il doit ressentir qu'il est important, c'est quelqu'un qui va construire le subconscient de l'enfant. Après, il va avoir de l'amour à donner. Mais il n'a pas reçu d'amour, même s'il va aimer quelqu'un. Eh ben, mais là, c'est l'inverse. Toi, qui n'ont pas reçu beaucoup d'amour, ils sont tellement en manque d'affection que c'est qu'ils se pour recevoir de l'amour. Ils n'ont pas reçu d'amour, du coup, ils s'attachent bien, ils s'attachent vite dans l'espoir de recevoir l'amour. Avec quelqu'un qui peut leur donner, combler leurs besoins d'amour. Tant mieux, donc ça se passe bien. Mais il fait dire, il n'a pas reçu الحمالة سميتها مشطوح حوايج ومن بعد تزيد في الحمالة et ben ça va tourner en rond. لا بيا parce que وناس يقالتكيت وناس يقالتكيت يا لم تكار اكزومبل لا لم يسمح لك اتفق لك سمح لك تكار تسمح لك تتفق متقرا تكمل الحيوه والمناميه بين شراء تفض بين الحنان عندنا نضرب بالطفل بين الحنان في ستي سنغا في جدي سنغا في خالي سنغا في زما سنغا في عمتيس الطفل يحمليت كثر القماس باسكو يما شفت فكره تواش كيف بدا كاين تربد الحمالاكي ما تشوف كي ضروح اللهم صل عليك يا رسول الله. السلام عليكم الزلفله وصحنا دنون الزلفله كي مارسيل فازي باري je suis pas d'accord اجي دا مارسيل انا باري je suis pas d'accord انا باري شتيني لا كنت ريبوندي غير لا شباب دينا قلاق لا كابيلي غيدنكر صافي تو دير ما فاهم تما لا كابيلو لي مارسو اكوا شي في دنكر انت كورد الجمهور شو عيني بدايني نحشاكم باش واه ديك لي زانيموزي كي كان ندير ما شو هذا والله العظيم لا سوسيتي فازي مارسيل وراح مارسيل يتسلى كومون تاع قد خدمه أعرض قانونك فاقد الشيء لا يعطي اللي في سما اللي في سما لا فراجيل وليدي ما كاينش في باد لا غير دنكر لا فلاش ما سي ديال الجمعه ما فهمني كاين اوفيس بروبابلومون انا كدينا غير انت ما كاين وين زعما فاقد شيء لا يعطيه زعما شغل تفضل كيلكان كي نا با دونفون صافط ما صافط لي بلو اتونسيوني الوراش كو وين يسعان دانيا وين اقرور العبد ديالو لان
Adrien, par exemple, il a vécu dans une famille divorcée, dans un couple séparé et tout. Normalement, logiquement, il est de qui fera très attention à ne pas vivre ça. Parce qu'il a été déjà une fois, il va éviter de le revivre. إذا شو المعنى؟ Jamais famille معنا, comme d'habitude. Mais que je suis pas d'accord avec. Non, le problème à Marseille, c'est sur les sacrifices. Ouais, je suis pas concentré sur ce que tu dis. Salut Licia. Salut Licia. Ça va Licia, je suis à Licia. Oui. Très grave. Ça y est, tu es libre maintenant? Non. مازال هذه الحرام. Je te jure. Ça va? الله يسلم صغورنا. D'accord. هاك ولاد مكنيا. Allez, t'abonnez, partagez, abonnez. تبدي سيكي لا كنسيو ديكا. قلا 987. 13. Après, durant le Berbi, il faut faire la différence entre des traumatismes, des traumatismes, et qui n'a pas reçu assez le hanana. Pas mélanger tout. Je pense qu'il y a aussi une notion d'amour sain. Youn qui a reçu pas mal d'amour et peut-être il a une façon d'aimer qui est plus saine. Balek, On est d'accord. Oui. mais il n'a pas reçu d'amour. Balek, l'amour ainsi, il est trop impulsif, trop intense. Il n'arrive pas à le gérer qu'il est là parce qu'il ne sait pas aimer. Il ne sait pas aimer, voilà, il donne tout à la fois. Il donne tout à la fois, trop à la fois. Il attend beaucoup aussi. Voilà. Inconsciemment, il attend le même retour. Il attend beaucoup. On m'a dit, il est déçu. On va dire, il y aura des مشاكل, il y aura des déceptions, ça crée des conflits. Il y aura même de la violence parce qu'il en veut à la personne qui exerce. Violence, différents types de violence. Mais je suis forcément violence physique. Violence verbale, violence même émotionnelle. Il y aura la personne, il lui en veut. Si مشكي بغا يتحمل ذاك النظام بغا كيما تيدي ريبوند سي ولا كان ريبوند par exemple. Là, c'est une sorte d'emprise qu'il veut. Il veut prendre l'amour Nibalek. Il veut le prendre dans ses mains. Mais c'est pas ça, savoir aimer. Savoir aimer, c'est aussi laisser la place à l'autre. C'est comme une plante qui fleurit. Il faut lui laisser l'espace, l'arroser. Écoute, cette femme qui est bien. Mais il a tout le temps. C'est vrai, non. Pas le mot mais il faut pas que ça soit dans un sens. Il faut dans l'autre sens, il faut lire dans la même longueur d'onde. Mais il faut qu'il y ait la réciproque. Effectivement, la personne les armes, mais la réciproque, tu vas لا لا نتمنى 100 سنة تمسلي الله يبارك لك تخدموا لي زيميسيون استقبيلي سنة فرونشمون استقبيلي سترومي tout le monde aime l'ami, tout le monde aime. Je كان كل يوم aime à sa façon. Chaque يوم il a la façon d'aimer. On peut pas tous aimer de la même façon. كل يوم comment qu'il exprime son amour. مي يوث الحمالي قال لنا مارسينا 10 ماشي يوث قال لنا خاطر je suis pas d'accord. يوث الحمالي ولا خلا وكذا رايك تشيني داني وايض يصار راي وايض يصار راي وايض تشيني سولا تشيني مارسي اش درنا تنيض chacun sa façon d'aimer هكا نض كل يوم يسعى la façon d'aimer Inès. Vas-y, donne-moi deux façons d'aimer différentes. En fait, c'est pas sa façon d'aimer. Chacun comment il exprime chaque personne comment il exprime l'amour né à l'autre.
sa façon d'exprimer l'amour et son langage amoureux. D'accord. Donc on ne peut pas tous, et oui, on peut pas tous être pareil. زعما انا نخدم ان اكزومبل انا شو كيس كل يوم مش مخلف انا هذا قال هذاك ودوايض الدواء بالك يتكون ماشي كالنظام كي تربى بنادم ماشي الكاركتير بنادم ماشي كل يوم ماشي. On peut pas tous être pareil, mais je pense pas il est là de يحملنا qui n'aime pas. زعما سينا اللي يحمل. Au bout d'un moment. Il faut en prendre conscience. Il faut en prendre conscience. Le plus difficile, c'est de savoir un gars, on aime mal, parce que sous prétexte on s'autorise à aimer n'importe comment. C'est le cas. Il faut savoir aimer. Le couple il va durer, les gens ils vont pas être blessés, l'autre ne va pas t'en vouloir, il va pas être blessé. Il a un langage amoureux spécifique à chaque personne. Oui, parce que, par exemple, le romantisme, les fleurs bleues. C'est pas, qui est énergique, viril et tout. Les femmes, bien posées, je suis d'accord. Le langage amoureux, dans ce sens. عندنا وين كي فيريل دير فيه يوث حمل يوث فيريل انت تسيلي دوس باسكو انت بيسكي فيريل وكيوعى الحمل يوث تسيلي دوس الا غادي يدير لنا كوكني لي ديفيرون لونغاج امور لي تمبيرامون الكل بالك هاد مخلفين مي اخرتها il faut savoir aimer l'autre tel qu'il est et en plus il a c'est la réciproque parce que il a une sorte d'idéalisation de l'autre il a que la personne elle correspond à une vraie. En plus, elle se comporte le temps, comme ça te correspond. Même si au début, vous allez avoir des couacs, il faut passer la tempête. L'ajustement, les couples, c'est un ajustement. C'est des années, 2 ans, 1 an, 2 ans, 3 ans. S'ajuster, tu vas comprendre le langage amoureux de l'autre. Qu'est-ce qu'il attend? Tu vas lui donner ce qu'il attend, elle va comprendre le langage amoureux et elle va te donner ce que tu attends. L'amour, ça reste l'amour, ce n'est pas tout ça. Ce n'est pas le comportement égal dans sa globalité. L'amour, c'est l'envie ni de faire l'effort. Ça veut dire qu'à partir du moment où tu as cette envie, tu vas la travailler à la façon de ton couple. Les gars, d'un couple à un autre. Mais le désir ni de vouloir être en couple avec la personne, elle est identique. C'est une notion qui est identique à les couples. Non? Tu n'es pas d'accord, Marcel? Parlons des changements, c'est que personnellement, j'ai mes défauts, je connais mes défauts, mais la personne idéale pour moi, c'est que actuellement c'est les défauts à condition تصبر فيك اما ما ديال الوقت تكسر لي ديفونين كاينين شي تحويصه باغ اكزومبل شغل سير لي ديفوين ثورا جو ترافاي دوسو واسني دوارير اشو اسينا ودي الا قد صبرت فلي اش كتصبرت فلي هذاك سير لي ديفوين كي سير اكطويلمون Ça c'est un piège par contre. Oui, كاينين ديفوين Je pense. Vas-y, Anna. Je pense à Riles, il faut trouver la personne qui te donnera envie de changer. Qui te donnera envie d'être son idéal. Parce qu'elle est son idéal. Tu la considères sur plusieurs points. Tu as les défauts. Qui doit aller tuer son idéal à elle. Qui est sur plusieurs points. Mais il faut qu'elle te donne l'envie d'être encore mieux. Tu lui donnes l'envie d'être la meilleure version d'elle-même et elle te donne envie d'être la meilleure version de toi-même. Être la meilleure version de soi-même, je veux le faire pour moi en premier. Après de ça, j'aimerais bien trouver une personne qui n'est jamais rien شغل حمل هذه زميره غير ماني وهذا فما هذا الحلالي وطونك مي زعما لو كان دغلي كود يوث فيغ بيان دغلي كود يوث شغل يحمل ثم عايشك يحمل لي فواياج شغل تبوسي
كلونفينيت تفلقض الحاله تقلبض الحاله en restant réglo زعما كنا كي موتيفينا ندير شغل tu vas faire plus tu vas apporter plus d'argent le foyer te donne envie d'aller plus loin dans ta vie. C'est ça, c'est pareil avec Kral. Il va nous apporter un plus. Bah, c'est différent. La notion elle diffère d'une personne à une autre, pardon, mais c'est vrai que c'est rien. C'est cette Une complicité, une complicité. complicité et l'envie d'être meilleur. Meilleur. Là, Voilà. si la personne, mais la personne, elle te donne pas envie d'être meilleur, mais tu te dis, c'est tout, c'est un amour toxique. Parce que la personne, elle te tire vers le bas. انا لم يتلاوي تحوست تلاويت الشارش وين فاد كي طرا مشات cherche زعما par exemple celui qui gagne bien sa vie et une personne ambitieuse qui veut avancer et tout mais en parallèle تحوس quelqu'un qui est présent or que les deux choses هذي وار باش تمني وار باش تسيني présent لا دايرين يسال qui veut avancer زعما مليح وار باش تسيني présent en même temps. Donc ça me tose. Donc dans ce cas, il y a un choix à faire. Est-ce que d'avancer est le plus important? Non, de la présence de la personne. Il faut faire un choix. Et quand tu fais ce choix, il faut l'assumer. Mais c'est mieux qu'un petit ça. On va faire des efforts, mais en détriment de quelque chose. De quelque chose de quoi? On dit tellement tu ne seras pas présent oui, tu vas donner moins de temps à présence. Oui, parce que tu vas te demander voilà, ça prend. Que Lamia voulait expliquer Les hommes d'affaires et tout. Ce problème-là avec leurs femmes, les hommes d'affaires. Mais il non, pas forcément. Mais dès que tu as un petit moment, tu le consacres à elle. À ce moment-là, elle est. Ajoute quelque DZ Power, Azul Flag. Aïssa. Aïssa, Azul. Bien reçu. J'ai bien reçu. Tu as bien reçu, ok. Le profil. Oui. Et toi aussi, est-ce que tu vas bien? Oui, bien. J'ai bien reçu ton message, hein, Lamia. Hein. Donc, le profil est très intéressant, Lamia. Machallah. Ok. Il me faut juste un petit truc. J'essaie de me rappeler. Je gardais des photos. Non, là. Je suis là. Ah non, j'ai pas reçu tes photos. Je garde les photos. En tout cas, je garde les photos. Donc j'avance. Non, parce qu'il fallait que j'accepte tout simplement et en condition en fait de la cybersécurité du téléphone parce que c'est le téléphone hein, qui est doublé en fait si tu veux du logiciel d'entreprise. Le téléphone j'aurais préféré te les envoyer sur WhatsApp. Hein. Non, je donne pas mon WhatsApp. Le téléphone là, c'est ISR. Même si le rachat qu'ils peuvent m'envoyer, tu peux pas envoyer. Tout le monde peut m'envoyer. Est-ce que je peux te les envoyer par mail? Est-ce que c'est possible par mail? Non? Alors, je donne. Ah, t'inquiète, Assia. Tac, je te redonne Assia, ma téléphone. Tu vas me les envoyer par mail. Là. Par email ou alors lui envoyer directement à elle, hein, s'il le souhaite. Hein. Ah non, je dois voir. Tu veux me voir, Lamia? Je vais te voir. Tu veux pas mettre ta cape? Tu peux pas mettre ta cape. Ben non, si j'aurais mis directement, si je pouvais mettre ma caméra, Lamia. Si, moi, je suis pas très là maintenant, tu me sors un truc, tu me dis, je peux pas t'envoyer parce que mon téléphone, il est machin. Ben, apparemment, Lamia, j'ai pas assez de contacts en fait dans mon profil. C'est ce qui me permet en fait de pas déclencher la caméra en fait.
Oui, pour la Et cam, ça, je j'y suis peux rien, ça, d'accord. c'est des paramètres de TikTok, hein. Mais tu peux m'envoyer des photos en privé, en Moi, message privé. j'ai Comme tu m'as envoyé des des messages, là, abonnés, hein, mais il n'y a pas de souci pour que je puisse mettre ma caméra. Non, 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 tu fais comme tout le monde. T'as pas assez d'abonnés, tu m'envoies des photos, c'est très simple. Pourquoi tu veux compliquer la vie, là? Là où tu m'as envoyé des messages, où je t'ai envoyé moi un message, envoie-moi une photo. Tu as deux petits carrés en bas, ben, tu fais les petits carrés, ça va aller sur ta galerie, et puis voilà, tu autorises l'accès à ta galerie, tu envoies les photos, et puis tu refermes l'accès si tu veux. Mais ça va te prendre Voilà, deux alors on va faire secondes. J'essaie de demander Je à vais rien quelqu'un faire de comment tes je fais pour photos. refermer l'accès après directement. Ouais, tu refermes C'est pas des directement photos, l'accès. c'est des documents personnels en fait. Mais je t'ai pas demandé de m'envoyer des documents personnels, je t'ai juste demandé de m'envoyer une ou deux photos. Voilà. Tout simplement, nous, on a des logiciels de cybersécurité et moi, j'ai des documents personnels qui sont internes à l'entreprise. Donc, c'est tout simplement pour ça que je ne veux pas C'est un activer tout ça. téléphone pro, ça? T'as pas un téléphone perso? Oui, c'est mon téléphone pro. T'as pas un téléphone perso? Double puce à l'intérieur. Oh. Double puce. Alors c'est Il pas est un identifié iPhone par alors. mon... C'est pas un iPhone, je sais pas quoi, c'est quoi, c'est Huawei. C'est un iPhone. سي هواوي ماشي iPhone c'est هواوي. iPhone ils ont pas la double هواوي. puce, ils font pas la double puce. فرنسا هواوي في فرنسا. Vas-y, vas-y, trouve-moi une solution, envoie-moi les photos. Je n'ai De rien aux toute iPhones. façon, j'ai envoyé ton profil à la fille. Si elle me dit OK, dès que je reçois les photos, je t'envoie son numéro de téléphone. Je vais pas lui envoyer ta photo, Il hein. n'y a pas de souci. C'est juste pour moi. Tu lui enverras toi-même. Sauf si elle la demande, je te dirai à ce moment-là. Je te dirai, elle m'a demandé ta photo, est-ce que tu veux que je lui envoie ou tu préfères lui envoyer toi-même? À ce moment-là, tu. Et si toi, tu veux sa photo, je peux lui poser la question également. On avisera, Inch'Allah. Mais bon, moi, je bois pas d'alcool, hein, moi, la mienne. Je bois pas d'alcool. Je peux pas comprendre Tu m'as comment dit, je bois pas d'alcool. Attends, je vais boire de regarder ce que l'alcool. je suis envoyé. Toc toc, Tu m'as mis pratiquant. alcool. Je t'ai mis alcool, non. Comment se fait-il qu'une femme Mais une Césarne, alcool modéré? alcool, non. Alcool à côté, tu as non. Non, moi, je bois absolument pas. Ah oui, non, mais c'est pas. Ça veut dire qu'elles s'en fout en vrai quand je mets ça. Occasionnel, ça veut dire que c'est pas important, c'est pas un critère Ah oui, c'est important ça que pour je elle. comprends pas. C'est tout ce que ça veut dire. Un homme qui Ça boit de c'était son l'alcool. profil. C'est Dans ça son que je profil comprends pas. recherché, Pour moi, c'est pas elle recherche quelqu'un entre 30 et 42 ans, musulman, en France. Elle s'en fout s'il boit occasionnellement de l'alcool, c'est pas important pour elle. Et le profil, Voilà. voilà. Ça, c'était Moi, dans après, moi, ce que je son profil conseille, la mienne, recherché. c'est à toutes les sœurs qui n'acceptent pas un homme qui boit de l'alcool, quoi. Oui, oui, d'accord, j'ai bien compris. Oui. Ouais, c'est tout. Ok. Bon, Aïssa, j'attends tes photos. Ça marche? Il n'y a pas de souci. Merci. Dès que tu me les envoies, enfin, de toute façon, elle n'a pas encore répondu, elle, si ton profil lui convient. Si elle me dit OK, je te dirai la suite par message. OK? D'accord. Bon, elle est très tolérante, hein, mais moi, je ne peux pas accepter qu'une sœur qui se dit musulmane puisse accepter un homme qui puisse boire de Tu l'alcool. veux une sœur musulmane, Je n'arrive toi? pas à comprendre le Tu as pourquoi du quel âge? comment. Tu as 33 ans. Tu veux une sœur, toi? Ortina? Tu veux une fille Ortina? Non, je conseille aux sœurs parce que les femmes, moi, qui sont dans ma communauté, dans ma Oumma, dans mon Gémer, qui font ça. Oh là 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 là. Attends, t'as un discours de frère musulman. Est-ce que tu veux une fille qui est très à cheval sur la religion? Dis-moi. Parce que je vais pas te présenter une fille cool alors qu'il y a plein de mecs cool qui cherchent des filles cool. Toi, est-ce que tu veux une fille Un pratiquante? homme qui boit de l'alcool, moi, je ne sais pas, moi. Je Non, tombe mais sur une femme qui me non, dit, laisse ouais, ça me tomber. dérange pas. Laisse tomber ça. Je te pose une question qui est très simple. Je te demande, est-ce que tu veux une fille pour qui la religion est très importante? Est-ce que tu préfères Bien ça, sûr, toi? on est là pourquoi sur cette donnée? Oui, effectivement, je préfère ça. Tu préfères ça, khlas. Bon, alors, tu oublies cette fille, je vais t'envoyer un autre profil. Parce que je préfère te matcher avec une nana qui est, elle aussi, portée sur la religion. Toi, tu as 33 ans.
Je vais t'envoyer quelqu'un d'autre, je préfère. Lucia. J'ai pas envie que tu te retrouves, que tu prennes une fille cool, alors qu'il y a plein de filles qui sont pratiquantes. Je C'est préfère Lucia. présenter directement une fille pratiquante. Salut Lucia. Je préfère te présenter une fille qui est directement pratiquante, ça va être plus simple. Tapotez, partagez, abonnez-vous aussi. Abonnez-vous. Abonnez-vous. Ok, donc je vais te présenter quelqu'un d'autre. Je vais retourner sur ton profil, je te dématch là. Je préfère Aïssa. De préférence, apparemment tu es très porté sur la religion, le Ummah, tout ça. Chez nous les Kabyles, il n'y a pas tout ça. Ça c'est un discours de pratiquant. Ils peuvent dire qu'il y a une pratiquante. Il y a des gens qui sont très... Non. Il y a beaucoup d'hommes qui boivent, mais c'est pas juste uniquement les Kabyles. Il y a des Kabyles qui sont vraiment très très pratiquants. Oui, non, mais oui, il y en a plein, mais qui parlent pas comme ça. Ça se voit, je vais te dire, je peux te faire une petite analyse sur ton discours. Je peux me permettre à Aïssa, si tu veux. Je vais te donner mon ressenti. Oui, bien sûr. Moi, je pense que tu es né en France. Excuse-moi. Je pense que tu es né en France. Tu as une vision de la religion qui a été adoptée en France, qui n'est pas la même que celle qui est adoptée au bled. Du coup, tu as peut-être une vision d'un machin. Pour moi, la C'est juste des termes qui font peur, mais c'est rien de méchant derrière. Ça. صح الجمع ذاك اللي فرنسا يسلك ذاك الخطاب بسني وذاك اللي فرنسا ذاك خاصيه. Il n'a rien dit de méchant, c'est juste c'est un langage entre frères musulmans, entre c'est un langage de mosquée qu'il a ramené ici. Il fallait pas qu'il utilise la Guinée. Tu as bien parlé, Riles, c'est un langage qu'on utilise entre frères musulmans. Non, maintenant frères musulmans, voilà, les pratiquants qui sont à cheval. Sinon, c'est rien de méchant. On parle pas pareil du djihadisme, tu te crois là. أشغل شوف لكن لا بالنسبة العقلية تبغى شغل نكوني صحاب تمور quand on applique la religion genre les termes qui sont خدامين كان بوغرانا on les utilise pas dernièrement c'est la utiliser dernièrement alors qu'il faut pas شغل parce que ça fait peur aux autres انا تخدم يا خويا يمكن قانيد الأمة ما تخري اكيد تمشي البوفوار 100% عالمية. هشام هذه هشام السياك ما تشغالي ولا مية أنت اللي شحال قلت ديسبارس كان اش قلت كتب السؤال كسد المشوفيس ماشي تنعاود غير اختي دا سولي اختي دا ماتشي جوج النوبايخ معليش ماشي منك ماتش انا ديوغال ثاني ديالو دي ماتشي صبرنا حملتي سيني وين صبرنا ما حبيتوش اش بيك صابرينا عيسى واخينا كيما انا اسمه موسى شتي راهي حابه تدي هذا لو ماتش براتيك ريليجيوس خلاص براتيكون براتيكون حجاب تما تحب وحده بالحجاب tu veux une femme voilée عيسى Oui, ma soeur. Oui, la mienne. Oui, la mienne. Effectivement. كتصب عنك وردوها بروح à Paris ترقص ترونكيلا Paris, gestion des émotions à Paris. Après, tu vas croire que je suis extrémiste, que je suis salafiste, je suis malikite et chez nous, effectivement. Parle comme tu veux et dis ce que tu veux. Une femme voilée. Tu préfères une femme voilée? Inch'Allah, bien sûr. Inch'Allah, oui, ben voilà, il faut être clair. Je ne considère pas que le farde soit une option chez nous. Ah bien sûr, je ne considère pas que, voilà.
تاعي هذه ما Par contre, surtout la mienne, البلوي je ne juge بالبلوي pas. Je juge والله ما pas. بريزونتي غيد Chacun souhaite dans sa vie. اش Chacun بدك souhaite ce بريزونتي qu'il veut. اختي سيريوسني اختي belle ravissante et pratiquante fine بابا ماشي تصاوب ما جات الحجاب عيد تبان فين ما عاد تستعرض السؤال ماشي شي ما شاء الله. وانا شو توني قال الساوي كانت زوج معك سلا عقل كان اي ما عيسى عيسى لا نو سي با هي ماشي الحاجه نديرها سامبلومون يفو الدير سي با باني تفكا يوس نورمال تصرض اختينا سي با لا باني تفكا كان يوس اختينا ديريكت tu as 33 ans tu es jeune فاش سنة لمية جينيرالمون تحوس النيوز ماشي اختنا باش هادشي هو اللي تعجب اباتي اختي هدايا بعدين سيخ من هدايا تشمل الاسلام نورمال يربح معاها حسن كما تفكر فوز خليه تنشان نلاقي واقيلا لا شاكين لي بريف مثلا شاكين خاطئ غير سي با كو ني با داكور la diversité. Non, il faut savoir ce qu'on veut dès le début et voilà. Voilà, c'est qu'un, c'est tout. Mais tu après tu vas essayer de changer la personne. voilà يثانيك داكور اما هاد نفكر أسنش كاع كنا notre profil عيسى كمل اول regarde mais j'attends tes photos je te jure je m'alimente je t'envoie aucun numéro de téléphone si tu m'envoies pas la photo تدي واش قوم كاع تيسين كاع الخماج ابا دي فوتي هاتي اختينا انت سنيت ندير سنيت دون دي زون داروايك ابا دي فو بصفات فين دا شد بيضا خوشو ومن بعد اليوم ترانسفورما كشينا ترانسفورما Ouais. ابا المشاكل تاكي انت يا حبيبي Ouais. Non, mais après, il ne faut pas rester dans le jugement. Par exemple, normalement, pour un musulman, le hijab, ce n'est pas une option. Bon, là, il faut les laisser pour كل يوم نجي لم يا ماتشي شو اسمه تذاك ماتشي ولاش الماتش ولاش مالتي كمل اخذ كمل ضروري C'est un commentaire très pratique. Parce qu'il a le profil. Il a coupé le mic. Il coupe le mic. Il بان اسخم هذه البروفيل ينس باش كنت هذه في هذه الريزومي باسكو ça peut être أخينا فرنسا وكل أخينا تموت سيدي دان سي une autre histoire أخينا فرنسا دان c'est un autre modèle دان واكي أمشي عيسى Oui, la mienne. Ah mec, comment t'en es où? Alors, comment je fais pour regarder le message sans ressortir du live, Lamia? Ah bah non, tu peux ressortir, hein. Tu ressors, tu reviens. Tu m'envoies des photos. Demande à tes potes. D'accord. Je te fais descendre et puis tu remets une invite quand t'as fini. باغي يروي الهربات سلك باغي انا باغي كنت حوده كنت ساقي غاباغي تي خاص صبري الله راسو كيما قول والله لا ميوزيك ميني ما تخدم لا ميوزيك باغي غادي يخدم لا ميوزيك غادي يخدم صلصه غادي يخدم تخراكي بون كل يوم كاين صابرينا كل يوم بقيمتو بقدرو بلاصتو كل واحد ما يدي بلاصتو كاع عزاز وراكو كاع بقيمتكم هنا كيني سمس الكونسيبت تاعنا التريك تاعي ولا كوم اون انتربريز
كل يسعى البوستينات كل يسعى لي زانترفونسيون النهار بصح يمكن كيس توالي والله توالي كوميون سوسيتي وبصح كل يوم نهارو لينا صح سوسيتي دسك ما يدريما سي فولونتير ما برك ما يونكيسين كلش لو كان نروح على مي لونكيسير لا عزيز ثايونا قرب يتحبسوني لا ميا صبند يا قاحي هذا صوبات طريتك سي اباري على الديمقراطيه اسيدي باغي زايدين سوس على خاطرك سوس على خاطرك زولا كونسيون سوس على خاطرك ماشي حاجه ندير العباده ماشي تشيني غديري ندير العباده ماشي العباد كي سون ديفيرون دو توا ماشي ولي كان كيخول في الكنز غادا عين تصب ان بو دوفيرتور ديسبري l'ouverture d'esprit mais chaque chose arrive ouvert à l'ouverture d'esprit il faut accepter les gens qui sont différents complètement donc j'ai aucun problème c'était mes amis زوج تسع زوج ساعة غير فلا ما ندير الزلف كانوا كاع داكشي من كي دوالي انت استحى كاين ساكي كابتير سيتان كابتير والله حسن يغال ديزيت il est très pratiquant voilà c'est alors il y a des pratiques religieuses نشرح الموسيقى اجود نفك كود سيدي وحده وي عيسى alors Oui, Lamia. alors dis-moi Profil idéal. Chaud Bah, c'est très bien. C'est très bien, d'accord. Tu m'envoies des photos, je t'envoie sa photo. Parce que c'est Gift Naid ne me présente plus quelqu'un, tu peux envoyer ma photo. Donc j'attends ta photo, je t'envoie la sienne. D'accord. Ok. Dès que tu m'auras envoyé, je t'envoie la sienne. Comme ça, tu vas voir si c'est ton style, je te la présente. Si c'est pas ton style, c'est pas la peine. Ok. Inch'Allah. On fait comme ça. Je te le renvoie. Merci, Aïssa. Bon courage. C'est moi qui te remercie, Lamia. Merci. Bon, pareil, tu peux mettre la musique, mon frère. يا ريت انها ساعة خاطر باغي خاطر سالية surtout chacun est libre dans sa pratique religieuse نايدي كي الاخوة يجلسوا سيتي mes amis والله بس تروماتيز انا عودك نين تمورثا عالمي يمكن ما طلب يا ياسن كي شغله ما كاين شي با كونسيرني بار لي هذا ويدك ندير قران هذا هو ويدك انت مورت تشوار ويدك ندير والله زايدين والله شغله ما كاين شي با كونسيرني شي با كونسيرني بار بايني تخمم لك في تلاوين تخمم لك في قاسي كي تخلطيك بيان والله جو m'entendais super bien كوسن شحال قلان اخوه سيتي مي زامي والله D'accord, c'est bien. C'est rare, mais... شفاين كاين زي كذا عدازة الجامعة سي الشورت يتنطق ديون دينا الكارير ومارش ربي يهديك ايش يسكر الدين ديريك ربي يهديك والله كاين يدينا كشيش 16 سنة 14 سنة ذاك تسخل عاد ديريكت كي خدمة يون اخينا j'avais recruté يونس من هذه الجزائر les responsables de labo donc j'étais très cool Rachid les directeurs ناس يون في الباس يون سي يون اخينا ناس لها مسجد بوكي اخينا والله مزمراك وتشريحه في دلوغ الشركه باش جي ريكروتي اخوه كي وانا كينا يتقدر لي افون تصير لم يكن ما شاء الله تنقش يفعيد شحال من داين الناس داين تخراكي امي سنير زوجاك ضروري داين خلي تهدر شكرا لا ساوي سي بون جاو تقول غادي يعني مش نرجو جاك جبتي مانيس اخي mais c'était de bons amis qu'on يتقدر لي très bien مواد يوث هاليلويا والله نشرح الموسيقى allez vas-y musique نشوفها بثاء
ميرسي ميكسا شكرا. لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يولي رجا لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يولي رجا. Tapotez, partagez, abonnez-vous, mais ne vous abonnez pas. الموجة نهرين كور اللي غدا عوام يهلك ولي قرحي فلني غليد طلم. الموجة نهرين كور اللي غدا عوام يهلك ولي قرحي فلني غليد طلم. تخيل مكان سلكي في زريضي هلك فلم. لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا. يذوق العقل ويهمل فوما بن يروي الونجاسي في حمل ما زقر خذاذياوي. يذوق العقل ويهمل فوما بن يروي الونجاسي في حمل ما زقر خذاذياوي. ولي وذ يمك حمل عطل باغدي ملاوي الونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا. جفني غام خم المصباح تكميني صغار في السرزيق في اللم ذويد صواد المسني جفني غام خم المصباح تكميني صغار في السرزيق في اللم ذويد صواد المسني ما ثول يضر ملاذ ظلام ماضينا دينوني لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا. العقل يوري رجا لونجا في الأنف والموجة لونجا لونجا العقل يوري رجا لونجا في الأنف والموجة أو تتغني فاش لونجا العقل ميكسا هذيك وادي أو تتغني فاش ميكسا كيسي أنا لا ليست ميكسا مكساب القذر هذا القذر مكسا سي سا الله يرحمه. سي أنا لا بلاي ليست c'est un ancien chanteur, il chante très très bien. سي عالمية سلا ويث تسطل الجدود. Oui, il y a style qui la musique qui est généralement qui la musique qui je le classe en 16 mots nous qui dans un style qui oui en général besoin de courir الغازي راح كان عرس تفضل يخدم فيها لي شونسون ستيل كذا
فين وين يدي خدم الناس ندير دي شولي ديال سنيس ندير دي إزغاني il était pas mal. J'ai bien aimé. Isga. Alors, de Noël, t'as le débat, le débat, واش وث l'art d'aimer. L'art d'aimer. واش وث الليفر اللي فاش نبدا الهضره لي كيستيوني والدنيا خصني الليفر منيح. C'est quoi la différence entre يعني est-ce que par exemple la différence entre Yonek Dini c'est un ami et Yonek Dini يحملك, est-ce que c'est juste le fait de dire je t'aime? Les deux, avec soit deux personnes. Ça a marqué une femme, deux personnes. Yous, c'est juste une amie. Yous, c'est plus qu'une amie. Mais ça, parce que le cas où on dit, est-ce que l'amour c'est juste le fait de dire je t'aime? Non, c'est des actes. Et il dit, que c'est des actes. Voilà. Est-ce que l'amour c'est juste des actes? Non, c'est le fait de dire je t'aime. On va commencer par ça. Les questions n'est pas bien d'accord. أكيد إنك ما يقرأ حتى غير بيار داكو بالغالب داكو. ولا لا مش بغا دير محسوب ما إلي وساكتيني حملك. Ah, j'ai dit que ce sera la deuxième question. La première question, est-ce que aimer c'est juste se dire je t'aime? Non, c'est des actes. C'est des actes, c'est clair, hein? Ah non, les deux. C'est des actes. Les deux, oui. Les paroles que les actes. Ah, le dire sans le... Mais le dire sans le prouver, ça sert à rien. Oui, on a besoin d'entendre. On peut aimer sans dire je t'aime. Et voilà. On peut aimer sans dire je t'aime. دينا جو تام كيما متفقه تشوفوا في الليل جمعة ثرغورم جمعة ثرغورم يوث 3 شهور 3 شهور ثاني كتم تاع في الليل كي تلحق لانيفرسارينو ولا شكادو جا سمعنا ولا السنه ثلاث العشاء هذه سال ربي في الليل جمعة جو 80 مرة ايش كذا كدور الله فتح موضوع ديالك شويه زريمه شويه زريمه خدم شويه سالاريا salarié. C'est les actes. C'est les deux. One shot, bonne soirée. One shot, elle est de zouja. Alamia, je vais te retourner la question. Non, attends, juste après la question. Oui, mais ça fait ça. C'est les actes. Est-ce que c'est-à-dire que c'est quoi la différence entre Youn? C'est un simple ami. Youn, c'est plus qu'un ami. Est-ce que la différence, c'est le fait que Youn dit je t'aime dire parce qu'un ami, un vrai, t'as fort, qui a il dit je cadeau d'anniversaire, qui a des actes d'affection autres que l'amour. Est-ce que la seule chose qui va séparer ton ami de ton amour, c'est juste la phrase je t'aime? مثل ذا انا جمتك لامور شغل لا لامور ميكالمون تحمل ضيون ميكالمون شغل زعما مشى متفاهمه ميكالمون كوا امشي كيمشي لامور اميكالمون محبك انا كيجينا خاطر قرض لامي اسمعي اللي تحملوا شغل زعما شغل ميكالمون ديك دوات تفوض الحوايج وكل ماشي جوست سي با اون امور بروفون كوا. Est-ce que donc est-ce que donc l'amour c'est juste la phrase اللي نشوف là? Non. Qu'est-ce qui va différencier لم يقول لك ناس نفضوا لم يقول لك ناس نفضوا je l'ai déjà posé la question hier. Nird, est-ce que l'amour c'est juste dire je t'aime? C'est les actes. Ok, d'accord, c'est les actes. Mais il y a des actes, donc l'amitié des choses. ألمية جيم تكمل على فرنسي جيم لا كم يعرفون ألمية ثلاث حملات خشيشتو كلية تبغ
خاطر ثاك مني تحمل ثقشيش تتفغو هكا دونيتي ولا حلاله خما كيس دونيتي وسقولي والكلي سا مونبيش با باغ اكزومبل تحملها ثايضا ميكالمو ندزرا كيني با داميتي بالبال واش رايك با داميتي نا تراكي Pas d'amitié. نا ويا Sabrina pas d'amitié Non. pas d'amitié كميزه شو les amis يا Sabrina ماشي خلان امتك كتنا الحاجه زين شو با داميتي روح مارسيل استوي ثلث انا عاد نهضر ميد نتقاد هضر داك الشيء شو اسمه نازي درجه قارون نحقرك والله العظيم والله مارسي والله زاد قارون نازي داين صحه داين او شو سيدي جرانا هذا فاكري مصطفى وليد لا ماشي مصطفى هذا يهدر في باغي وقيله هذا مصطفى ديال بابا كونسو باكيته عجوز وردك. روح صار كلام non en fait alors Mixene on est perçu comme un engagement personnel. Est-ce qu'il y a un début la phrase qui me dit ça? Alors il faut qu'on lise les commentaires. Nous on parle, nos parents aimaient sans le dire, je pense qu'il doit dire, mais nous on a besoin de l'entendre. On donne nous les actes et Dina Clouse on regarde les actes. Mais on a besoin de l'entendre. Mais si je t'aime, Ken. Si je t'aime, on a besoin de l'entendre. Ce qui va se dire, Belle la mia, Zamazek mini par exemple, il te donne tout, il est attention. Il essaye de faire le tout pour toi, pour te rendre heureuse, pour t'améliorer dans la vie. Il fait tout pour toi et Balek il te dit pas je t'aime. Est-ce que tu as un doute, Zama, que cet homme il t'aime? Il essaie de faire tout son possible pour te rendre heureuse. Pour te donner. Je t'aime. Écoute, après il par exemple, je t'aime, oui, dis-moi. Mais bon, c'est vrai, mais si je t'aime, par exemple, on s'appelle Kegina, mon ange, mon cœur. Nous, mais si on l'a séparé, non, il s'y aime, si soit mais si on l'a avec son prénom. Qu'est-ce qui se passe? Il y a le problème, il y a le cas. C'est au quotidien. Tu entretiens la relation avec quelque chose au quotidien. Mais on a le couple nous a une damra. Le couple quelqu'un qu'est-ce qui va différencier un ami d'un amour? Des actes. Parce que avec le type d'acte. Il y a normalement, logiquement, dès le début déjà, dès le début, il va mettre la personne et tu vas lui donner une place. Il y a une personne, tu l'aimes parce que tu veux vivre avec elle, et bon, parce que tu la veux pour ton avenir et tout, ils viennent. Après les amis c'est autre chose. Les amis les cousins par exemple. Et je vois ça comme ça. Mais c'est le type d'acte. Parce que les amis نتعرفوا نسيولو ذاك الوقت الشدة نتعرفوا كعيون ما إلا تجي ديبريمي تحس تهضروا وكاكويس لي زاكت وحسن ils font pas l'amour. Ton ami elle aime bien me dire bonjour chaque matin, me dire bonne nuit chaque soir. Il t'appelle pas à n'importe quel moment pour prendre tes nouvelles. Qu'est-ce que t'as ma chérie? Bonjour ma chérie, il y a des mots à dire. Mais je suis pas obligée de dire le mot je t'aime. Mais imagine-toi
ولا الرومانتيسم بصح ايماجين توالي ولا السعوديه ولا ما يخدمك وكيجيمي الوقت كل شي تحوايج نوض حتى في دارها في تشيت قالتو لها كل سقرا جو تام اللي هو البروبليم وي تشيت والله سينا خرجتش وي تشيت الصباح سينا جو تام العشاء سينا جو تام هاديك الشيء زعما شي يدناو باغي 24 heures تطلع مزيان كيتناض يدناويه مازال تبغاني اني باغي تناضي alors est-ce que aimer justement est-ce que زعما ما تفكم لي كيسيون كون يا مساميلات فغام اون كيسيون تنديباتي يكسر كيقال sans être prêt à s'engager عندي قال جو تيم كان كيدير لي ميساج سير Mais tu sais, me dire un problème, me dire un truc, me dire mais tu sais que je t'aime. Et mais qui grave toute la journée, bah dans la fin de la mais tu sais que je t'aime. زعما ما كيبدي جو تيم ولا كيبدا يخدمك الماكسيموم. Ah non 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 non, je suis désolée. 2 secondes ما تتفرجش على ميساج. والله ما تروح زعاكينا سمك هذيك. Le téléphone il est partout, même au sanitaire tu as un téléphone ici. Alors, est-ce que aimer quelqu'un, c'est l'accepter comme il est ou l'aider à devenir meilleur? Est-ce que ma حملضي ونسيت حملضي ماشي قلا sans vouloir le changer نا تحملض وتفوض يوغا الخير بك قلا. Non, moi je suis contre. Qui voilà, l'accepter comme il est, voilà. Mais je sais pas, non. Ah bah c'est un plus c'est bien aussi. Exactement. Voilà. Le plus من بعد جامو كنعاود لي ميور ديروا الميور باسكو ميور الميور ديزي في الليل من الاخر Nous connaissons la devise, c'est quoi? La devise, c'est qu'on l'accepte tel qu'il est, et après, quand c'est acquis, on va le changer, on va le pousser à changer. Derrière. Non. C'est quoi la devise? صح oui. Non, ساعات تلاقي بصح سورتو الكازان ساعات تفتلاوين تفنوك بيان كل شيء احمل ثريه خاطر لوجيكمون بالبال لو كان تاكسبتي لا بيرسوني لاكسبتي لا بيرسوني ماشي هاتي لي ريدس لي ريدس باسكو tu l'as accepté après quand tu l'as accepté après tu vas la forcer à changer tu vas forcer la personne à changer parce que tu l'aimes pas parce qu'il t'aime non. Tu peux pas changer la personne. Tu vas la pousser à changer des fois. Tu peux pas. Il est comme il est. Il faut l'aimer comme il est. Faut l'aimer comme il est? Oui. Bah oui. Sans avoir envie de changer? زعما لا changer de la personne. Impossible. Exactement. Là des choses c'est vrai زعما Les défauts, oui, on a tous des défauts, c'est vrai. Mais tu peux pas changer la personne. Il faut aimer quelqu'un tout en voulant faire de toi, tout en te donnant la force et l'énergie d'être meilleur. ماشي قاعد انت كيفورسي ناس تتبدل نو انت غير الكاز تصيوس تقشيش ماتشيرت زعما ما داكيس لا ماتشيرت كديون الامريكان كان واحد الامريكان انت يتي بخا دير روحها لسمور سي تو يتي بخي كيقاد روحها اي تو ومن بعد يسولس ديال il était en train de prendre une bière sur un café américain. تهضري d'après سني دلم moi j'accepte pas ta c'est normal mais il a voilà c'est américain c'est célibataire est-ce que حاجه qui c'est vie سعان ou كي juste avec des potes non c'est pas quelque chose يعني mais le soir تلقى العالي تو يبقى s'engager فراك 106 etc ندير معليش اسفدلا كنيدم كينيا وزمن غالا ندير معليش je vais essayer au début voilà au début je voulais اسفدلا ني غاس اسفدلا مالغرا كي نسفدلا mais soit tu vas dire impossible الحاجه نظن تشوكي ديكس تكشمت dans une relation d'intimité que ça كل يماس mais تخطي mais c'est dire non كنخدم عليك je te la photo يفقر non mais vrai غتفدلا mais كي à ce point là ça عاد كنت ولا ما تشارتي ندير لا فيريتي مي دنا كي قال قشيش العالي والله داير انت غيروح يستحك وديو على بوالا
يروح يجور على القصة tellement il était à fond ديال l'affaire المسيماري كان هذه ويسي سمورتا il était à fond نيست فاصل الخرجية كيا كيف ما تشاكو تعيط اخي طلع كان ثاني بيت طلع ثاني بيت كان ثاني بيت سمورت تحت الخشينة كان يقول ما يعاود شوف الا قام دي ساوى الصباح تمديت الا قالوك لا بوز لا جورني كيجيك ميتون غادي يدير مشغول عرفتي جينيرال جينيرال نسقلو في الروضة ماشي غيب ما يبانش يلا يسهل عليه هذا واحد يخمم يسهل هاكا في اللاس مي تبدت لا تيخلص شي خلاص خلص ما كنا دفعنا على هادشي في البلاص تينو كان لا بونيسيون تنقالتو كور فايون هادي دا كور فايون نكمل هادي داك ولا الماتش ولي ترى لا ميم متخدمه مي تبدا تهضر تشي انتريسي على سوجي دهضر هوب Ah non, tu te trompes, Brilas. Il faut pas. Et il y a que les modérateurs. Vous n'êtes pas les seuls, mais cherchez les modérateurs. Plein de gens, Saïd aussi, qui se sentent coupés à sa parole. Qui j'essaie de faire participer les gens, les commentaires. شو حدنا il a un commentaire, il a un قارق سيدا كيجي soudainement. Mais il y a une remarque à faire. Je coupe tout le monde et je la fais. C'est pour faire participer les gens qui sinon بحنا في حنا كان mais. on met du temps à intervenir donc on aimerait bien maintenant Azul La persévérance. moi aussi صبان شنو لا تزول صبنت واقيلا نكين لا بيرسيفيرونس سمحي واقيلا نيكا اللي غتولي لا بروفيلينيك هذاك خمار حيت كاع في الانفيتاسيون غلط اللي قدر كذا نكير Est-ce que la persévérance, ça va? Ça va, et vous? Très bien, la persévérance. La première fois d'aller dans le Nord? Oui. Tu veux te marier? Oui. Tu es où? Allô? Oui, عندها ثلاثة يقرا عندها ثلاثة كيشي 10% خلي هاك دولا مالا ولا دفوزي ما كان جو سونتيا لا بيرسيفيرونس سمحي كان شوف كيف قضعني لا بغيت يسلك كنطوسيك قضي يسلك كنطوسيك نامي الكاميرا لما تنو غنشوف قضي والله قيم قصتو لا ديرنيير فوا يليارديونا والله العظيم نار ثوركا وين زكاني والله ثوركا il faut tourner la page يمكن شوف تسالي n'importe qui il faut savoir voilà يكسلو يتسالي والله كاين قروي وذاين شغل كاينين هذا شغل يلاه لي زيد منينو il faut pas faire كاع في 12 دقيقه مغسخه مغسطه مقرصه كتم قرات ابا دقتها دوفات يدق صد كان يفيد فرح صغيرات نعم C'est quoi la différence entre tomber amoureux et aimer? عاود يرجع نعاودو صبرينا aimer d'amour. C'est quoi la différence entre tomber amoureux et aimer? حلل وناقش ساعة 2 heures. هيا روح حد ما تشاركي. Tomber amoureux et aimer. Être amoureux, non, tomber amoureux. Tomber amoureux. Tomber amoureux, mec, être amoureux, faut tomber amoureux dans, c'est deux termes différents. C'est quoi la différence? Tomber amoureux, donc, sur le moment, je suis mais être amoureux, donc, il y a longtemps, مازال يكتوليو في الليل. مازال ما تتسمت كيف دوك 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 دوك. Qui pour moi tomber amoureux, ça reste. C'est bien les réponses, ça sera les commentaires. Ouais, Laura. Tomber amoureux et aimer, c'est quoi la différence? C'est quoi la différence entre tomber amoureux et aimer? Tapotez, partagez, abonnez-vous. Abonnez-vous à live. Tu peux tomber amoureux, tu peux aimer. Les deux. Pour moi. Tomber amoureux et aimer.
Pour moi, tomber amoureux, c'est un mec qui tu l'as pas demandé. J'ai jamais pensé à une question pareille. T'as fait l'occasion, tu vois. Tomber amoureux, c'est des bouts de l'amour. C'est début, ben là, qui va dire espoir. On se rapproche, on se rapproche. زمر ثمطوطي كتفك الحنانه Jou, ou tomber amoureux, c'est pas Tu peux tomber intentionnel, amoureux, ça ouais. t'arrive avec quelqu'un. Tomber amoureux, dire les flics l'amour, خاطي مو قلت لك راه ثمطوطي مو قلت لك راه لامور قلت لك راه ولاش لي سينايا tu peux pas tomber amoureux, impossible. Tomber amoureux, c'est au début, Milia. Il faut qu'il soit vrai. Et puis aimer par la suite, on n'est pas loin de la vérité, Emilia. One shot, on est aimer avec le temps, tomber, c'est vite fait. C'est pas faux. C'est vrai. Tomber, c'est vite fait. دي لا فاليز انا ضالي. Cœur tendre, on est tomber amoureux, c'est accidentel, mais aimer, c'est par consentement. Cœur accidentel. Qui dit tomber amoureux, c'est accidentel et cœur tendre. Tomber amoureux, c'est accidentel. C'est le coup de foudre. Coup de foudre. Mais j'aime bien, vous avez pris le temps de la réflexion. Comme ça, vous dites les commentaires. Les commentaires à le début, espoir. Mais moi, quand je suis impressionné par la qualité des réponses. C'est comme ça. Hein? À l'improviste, cœur tendre. S'engager rapidement. Aimer, c'est un choix, mais tomber amoureux, parfois, ça c'est de... tu fais قدرة. Mais aimer, تحمل ديوان accidentel, il voulait dire que tu n'as pas cœur tendre, c'est accidentel. Aimer, c'est un choix. Mais nous, d'un cœur tendre, tomber amoureux, c'est accidentel, mais aimer, c'est par consentement. Un choix, c'est ça. الاختيار. Espoir. Moi, je dirais tomber amoureux, c'est vraiment le début d'une relation sérieuse. يكون لايف كاين ملام يا ولا طومب يا موغي لايف كاين من نحمل لايف كاين امي Alors, Freud, les livres l'art d'aimer, la disparition de l'excitation des débuts ne signifie absolument pas la fin de l'amour. Il critique précisément la confusion entre tomber amoureux et aimer durablement. Une forte attraction ou le sentiment soudain de ne faire qu'un peuvent donner une impression extrêmement puissante d'intimité, mais cela ne garantit pas l'amour mature. Le fait d'aimer. Tomber amoureux. Quand les papillons لم يتعب واش تبوال لا تعب واش تبوال هذا تكليف انا ثياني غاونته لا الله يبارك عليك كل حال الله يسلمك الزيار اللي بالحسبه بردنا كسبه بردنا كثار استطنكين. Donc la question qui se pose, est-ce que qui est tombé amoureux, c'est le moment négocié où vous sentez les papillons dans le ventre. Ça veut dire un coup de foudre. Et ça veut dire ça te tombe dessus. C'est clairement ça te tombe dessus. Tu as une excitation, le début de relation. Mais aimer, c'est un choix. Aimer, c'est le waqf. Après, est-ce que la disparition... Parce que tomber amoureux, ça génère une excitation, une passion, des papillons dans le ventre. Est-ce que le fait que ça disparaisse, ça veut dire que l'amour a disparu? Aimer. Être amoureux encore شغل être amoureux شغل مازال ما داين تعذرت لا كريزنا شغل كيعجبك كي كتولي كتعجبك ميم بلس مي avec le temps même à long terme مازال شغل ما تتمكن شغل كدينا ماشي تبي شغل تربيشو وكاينين être amoureux être encore amoureux شغل وزراكتي ديال الريونات حطت بليك الحاجه ديال الكوريك توجد ولا عبوضيك ناس فاكو تحصل الحاجه تدير تسفي بريض تسفي بريض ما تحصل كوميم اون ايموسيون
différente هي الكوري ما Oui, que tu t'arrives n'arrives pas à pas expliquer. voilà c'est ça Espoir, c'est une vas-y, émotion que tu fais-nous pourras pas rire. expliquer لا غير لا نعم سورتو ما تبقاش تكبد ليليا الناس تبوصها ليليا وانت ماشي د الحمالة حملت. شغل ما تيم شغل ما Alors, Adngar coccinelle, coccinelle aimer, c'est basé sur les preuves, les actes. Ce n'est pas le cas de tomber amoureux. كي جينا coccinelle تقدر تسوي تقال تقدر تنتفت تقال tomber amoureux, c'est le début d'être amoureux. C'est quand le cœur s'attache vraiment. داير لا مية ما طومبي دارهم امورو ذا كالكا شغل تستحضر تواليت كانت توالد كذا زكوا كومبليكسي ما تبوصها ما تفخك تبوصها جاربنا هذايا عرفتي مسقاق لك ديري بابيون دون الفوتر مازال مصطفى. تبوصها نعم مسقاق عقلك ديري بابيون دون الفوتر مازال. البابي باش الله يبارك البابي ساعات يطم سباس تساوي سعاسات والله. جيت اسبوار ثاني حكايه قدرت شويه لحياتي اسبوار كي جو مشي سيباري افيك ما فام لا مير دو مي زونفون en 2020 اسجي قال لك والصاكا بيوثط وركان ديسك ثمو صندا ثمو تشوف سنرتشو واش اسمو غوري شنو عارف ويوثط وين يتولى كان شي اثمو عند الجماعه زيك قرنا عند اثمو عند الجماعه دي سلقار دور كلي ما يلي يوم توالي راسي يوثط توالي كان شي يوثط الور ماكش ما ثمونا دي الطس يكون زماد يديمون ديال دي الدراغل قرنا بالصاكا بيوثط وركان ديسك ثمو شو حاضر عرفتي نظن faut faire attention روح العقل كان هكا. لا مية غير تسقسي هذيك كومبلا الله يفهمك نو صاحكا بيوثط وركان ديسك ثمو شو ميسيل تي قلت قاع سمعتهم والصاكا بيوثط فوالا. Alors, espoir يحكي عرض شويه لحياتي ساوني قال moi je suis séparée en 2020 avec la mère de mes enfants. Les premières années à chaque fois que je la vois je tremble. ايه غارتو قاضت يعني شو دبوس شنو تنسخ خبط طابوتي بارطاجيت ياك و abonnez-vous mais مازال vous n'êtes pas encore abonné كونتي زول سمير espoir اللي كان صح صبرنا نتقربوني صابرينا بون نويت عزيز ديجا صابرينا ايهو سي با habituel خبط espoir. Non, c'est pas ça. Tu l'aimais trop. Oh, c'est beau, espoir. انت espoir اليوم شو تسجل واش ميوت جميع لا تزيد l'histoire كاع خديت تحكوا espoir مش l'amour كي تسترقي كذا شو بوان بعد نسيباري ما مي زعما مي صوب لا باسيون ني زين vous avez pas pu continuer non. Tu veux pas rentrer dans les détails. معليش je comprends. كتشي شي ناشير bonne nuit Kurtandre. كتشي شي ناشير كانش قرا مون امور هاتسال الضروة مي للصح سي بيان تلزكينك ديني باي باي mon amour اسكي جيرس كان دي فانا دي jusqu'où on peut changer par amour. Est-ce qu'on peut changer par amour et à quel point? راديكالمون بارامور تبدل الرأي الا التلواس شونجمون دو كاب غير اسم سالي دي شونجمون دو ستاتيو دي سالي الفيلم دي سالي الفيلم غير Et c'est pas bien. Mais c'est que tu es dans l'amour fantasmé. Ariel, je pense, non, quand tu changes à ta 360 degrés, il faut savoir que la personne, il t'a aimé, il a aimé une autre personne, il a aimé une autre personne. سلامية كان يسقسي ثان كاز كي نسقسي اش كلامية لامور اش كذي حلفان ثيري اش كذي حلفان لا خطي bien sûr les حلفان
اسكو حلفنا داس نسيت زواره اون سي با يا دي فوا داس نسيت زواره صح تمسه صح تمسه صح دي حلفان سا سي سور مي اسكو دي الديبي هذه اللي غاداس اداس افيك لو طون لي دو سون فري لان دي الديبي لان افيك لو طون تحمل بنادم ما يخدمك الخير مي تا بيان تريتي مي لا دار كاز السلحين عطاتو السلحين ولا عينيك يخص لي الديبي توفيط افيك لو طون ان شاء الله تحمل وغادا الكارتيري ميم سي او ديبي ولا شي تفرص على باسوار هذه اللي حلفان تحس كوا Voilà, c'est pour ça qu'on تقرا ويكيك دي ماتشين ديك 5 دقائق. C'est une erreur. C'est une erreur. خسيت. إيمي ثلاثة شمضاق سوجي كوان كذا بروفو إيمي طومبي أمورو لن يحلفان مي ما تحمر ذي ولا تصوضي حلفان عورسا يحلفان نظن. Bien sûr. دونك طومبي أمورو يجي شغل تفيق إدارة إيمي سان شوا زمر تحمل ضيوت ça peut, c'est vrai, peut-être ça peut nous tomber dessus. Tomber amoureux, mais ça peut nous tomber dessus. Ça doit être sur papier correspond pas à ta recherche, mais تتحمل كي كيا تغني الحاجة les opposés sentir طومبي امورو با طومبي الو Tomber amoureux sous le fait tomber amoureux c'est le hasard. Être amoureux c'est le choix du cœur. Voilà. Ankarida c'est شو دنا؟ لا سمعت كمل شفت لي ضرب عرضك كي تليفون باسكو زمرت في التافه تحرش هو اسمها كي كان شو درت شحال يعجبو ولدي والهرم ديال زنجه ما يستخدمنت لو كان تغني غضا خماس دسفلو خماس دسفلو لو كان تغني غضا ولكن في درت انت فاتكا لا عرفت سي تغني لا عرفتي تسدوك سفلو هاد الزغ سوكا كتسمعتي سوكيا خاطر كفايه انت فات سي تودرت تفات داجتي تناديني مذنن وي درت انت الله يبارك في الفلوس تلعب هي لا موديراتريس بور ريان انت ساقي درت تفتك تعطلاش المودو سميرش ما الا تقشيش لها لي زوج تاع الكلاميه تخسير عاود دير لها شي حوايج درت انت فات عاود غابو شنو درت انت فات ونعرف فينيس وتعطلاش انت ميلو بغدا خمد نوضي لي كومونتير تو داك من سوالي جوش كاع لا ديجا قالالي c'est célibataire, les gars, je suis gars, l'invitation. Non, elle t'a dit non, elle veut pas. Voilà. Non. عقبيه راك شكرا نعرف الصواري يا لميو نو سيرج دم عليه موت تفات يعني خايني هذا اللي كيوريو يجينا كان واحد ثالث زاد لميا وتعطينا سنزلو غيا زاد تبقى غير كلشي سوق تبقى غير كلشي دغا كان شويه واحد الجروب ينازل بس واخا مقربين تقريبا تقريبا في الفافور مي توزر تنتفس ديجا صغا يون ان مليون بيان ونقرا البروفيل ونقرا وندير لا ريشيرش en tout cas elle est jeune elle a le bon âge elle est dans le bon âge on va dire ça comme ça moins 38 ans moins 40 ans tu es loin vous êtes loin et c'est pas la peine de se dire c'est pas là ونقرا مش طحت في لك غير فوالا لانديس اذا مش طحت داكي مش طحت في لك 28 تقرا elle veut quelqu'un يقلان sérieux يقلان elle veut quelqu'un de sérieux يهضرن بيان يسمعني يمانيس عرفتي زكي مي يهضرنا يهضر قال كي كذا متيني اتماتش معنا تعرف اش وصل على كونديسيون اللي تنقالو
إلا قد يلي إلا قد يلي يزمر يمانيس ساعة كي يسير ركزي سند يهضر و ميم طون يتقدر و ميم طون ما دير الكاس يسعى الهيفا كي شويه ومن بعد انت ملي كيتموت تربيه خاصك تعرف تربيه كوني تربيه صباح سلها أثر توفق هي تصدق انتيميدير ولا سي سون شوا solidarité féminine. شحال ماريي صافي كل شهر شوا واش هو السيدار شوا ولا تخفى زيدوا لا طايفين Non, elle a pas la taille fine, elle a une belle taille. Elle a une belle taille. زيدوا لا طايفين La taille fine, la une belle, la belle. لا قلت كذا نعم شاف حاصله من رقات ايوا شوف ماتشي صار توكي هاي تبقى الخاطي وكي لميا الصحة لميا ماشي ديال الطاي قيمة سؤالي تمشي تهضر تصور كالكو فوا على ذاك تصور بالفغي بوليس سي لو ربي ذي الشانيس سؤالي ديجا تهضر صبرينا الغيورة جات. صبرينا وي مسالي والو اختيش رحت رجعت على ميساج عرفت وليت Y a pas un message intéressant tellement. سي دوغا البغناي. وقيلا ورزني ديالنا يعطيني ميساج انتريسون والله ما نعاودو نولي. انتي ماشي فيدال انا شي فيدال الى 100 السمحه ديال العباد كل السمحه وك ديال العباد دابخي بعد اللي يحب يسمح فيا الله لا يردو بون ان توكا سوزر سنتافس وناتيا وين مش راسي ماشي يفوش يبوي تفيت يبوي تفاس خامس سندي وناتيا كلايناك وناتيا ولد عش لا شونديل حوايج جايه لا شونديل ميم با تشعل كي قلت خامس هذه عاش بليتريسيتي يلا تفات شاهد دابا رجعك لا مشتوفرا الله يبارك سي الله ربي محسوب نكون نكر ديك سنان والي ايوا ألميا أفكار ميرسي لميا إبلبل أمثقال لهنا ذاكي كان ولا يوم في تشايولي ذهن كيسقار تشايولي لها سي شرفات هكا إليسيا دارني غاديك الحال دارنا ليسيا مينير التفات اسمي مشكيف غادالي صبرينا انتي جديدي انا وياك كيف نتقدي من باين نقدم ما 30 قلتي جينا خدمت المنافسه نكون نتفخم سي بون خلاص انتي باين لم يبقى لي سيجبد الظلام في شيو بقى دقص القراب قالوا والله لا مزكام بيرسيفيرونس امشي بيرسيفيرونس لا فوتو دو بروفيل بيرسيفيرونس اش قاعد لافيتاسيون ما بعد خم الله نص اش قاعد حتى لوحدي ماتشا وحدي والله مرني غاسي وساكي ماتشا لازم تتماتشي شو تساجو تماتشيني نتيا ولا نماتشي روحي بروحي زال صارت الاستخاره بعدين مدينير اوكي داكور صبر انا صح تبغى تماتشي غير ما هذا السؤال يا راه زوجة ولا قيمه ذاك نو ما صح تبغى باحترامي افيك تو مي بيان سي نو نورمال بوزي لا كيستيون مي كي هو غير كمل دار سكاب ان شاء الله كلام دعوة دعوة الخير طب بدي تبارطاجي ابوني الناس جوز كملة نوصل مصطفى مك دينار اي دينار هي بينا
كلام الدعوة الخير يعني الدعوة تقبل انت Ah, il y a 8 personnes. 8 abonnés. مصطفى دعوي. انوي شكون ابوني وشكون؟ كاين من ساعة 8 لي كونت روح ابوني 8 لي كونت. اسمعني عليكم. فغامديني ما تشاهد لي كونت النظام لم يتحراش. تاع غير كايني نو سي الا كي داير سوربريز سريت. خاطئ وفيق ديونس قال لي. الكاينو؟ Ça va pas? زعما ينم. أمتين شقا أبخام تين شقا. بن عمي تنطوش كذا فورماليستيك. انت كذا قولي شوني قال تيست الغور. تقدر تنتفسها. تقدر تنتفسها وندير الشبح تنديس مورس بصح. ما إلا كنت تنديس عالي ذا نعمار ديس مورس. Ça passe, elle veut pas spécialement de l'étranger, mais il a de l'étranger de préférence. Qui livre qui va aller à l'étranger? La photo présévérance. Voilà. اي غير صبرينا بلبل لا ميريتي انت ليترونجي لا فيريتي شو بلبل انت بلبل صبرين الى ايماجين ركب لازم تقصد صبرينا وشكرا على ضروح الله جيناها على العين العوارة هيا والله عرفتك السيارات هادشي على روحها البروفيل بلبل لا عرفتي فحشوشين والله انوالي ايا حبيت ما على باليش علاه نمد اتزنزرتيك الزالي وزرا لمي وغارتو جايت ماتشي ترجع لي سيك خالد دير عندها تدير التوفيق صبر انا يقد باب ضغور زين انت رزنا انت خاطر تزري غير ماشي كي صبرنا زقايد قراء ايماجين بلبل ماتشي ماتشي اسمع لي مديرات الاسلاميه لا صبر انا توفيق كيف لا مفوس باغي لا انا عم اخو ناك المديرات اللي ساكن لاميه شغل سلاحف اللي نجا والله ساكت ركزت يكسبر لنا دابا صافي تفضل ديري لايف ادا فضل داف يون سيدي مدات ما مازال كاع ما تصحاش تخشي والله ما مازال قريب هاد النوضر تما فوق بار قريب الوغ بلبل تمريض ما بديت السامور شو الحفا كيما تما تشدي تمر بلبل كنصح من الرئاسي نخدم اوتر كو لالجيري شو كيما باتشا لالجيري هي يا سماتشي لا فريق دو سود مورت الديامون تفغيوني غاد جبل بنوري غالا لا باقي مستهزال الله غالب دمج ايوي يهضرون بيا انتي قراوه عندي ولا مثل اقول لكم عطوه لي فاهم له نقرا باسكو اذا العباد غاروا فهمنا راه مي لا غرينا راه فهمنا ديزولي يا صابرين ورا غير ولا فهمها نديو ربي المثل معليش كل يوم هي وراني انت تتفاصو لو كتقيم تحاشاك تشيني صبرينا انا نديه قاري وانت ديه فاهم انا عم اسبوار تقرا كي كاع اسبوار جو نفكر شو جينيرال شو درنا اسبوع نكمل كان شو ديال التام اللي مساكينا التام دو جور سي لو ليفر نيان لار ديمي دو فروم انا كنقدر ندخل الموسيقى غير داس اي دايوغ باريزمون تخمم الموسيقى خم لابوز والله العظيم وين يروج عطاش وين يروج عطاش خمنت ما باري تعالي تدلعني باري ستوبلي باري باشو لا بويني شريات ومشيت انا مشيت خاضع شنو زرا خوريت شو كذا قصدك يا جاغي تعطي الغدا وضع صبرينا كنتي ساير اكيد ما قدر ديال لاريروبور لا با بروبليم حواري
ماشي ديال لايغوبور، ديال لاغيغوبور. داوض لازم نقرب ديالو شيكولا صبر يتصور ما فرح تفكر قص انت والسطوح السلامي بالبال صبرين تحضاسي فاسلك لا لا قودي السطوح السلام عشرين دي العمر عدان اشحل وصافني فيك اشحل وصافني فيك ترحل هدر الجيران ترحل هدر الجيران اويني روجا قاسي روجا زمانك يغور زمانك راجع تعال استوار ديالو شوف لك اللي خلاك من استوار يا اخي الكلامية وي علاش تحملت شويه شويه قلت نوارة تعال استوار ديالو شوف لك اللي خلاك مسكين شنو الاستوارج عاودتي تحكي عروض الله يكتب كيف السوق دار الكومين من ورا النور صفي وليديس مني غيمدنا في غاس مني غيمدنا في غاس نبكولي ويا رجال حقيس نبكولي ويا رجال حقيس هاويني روجا غطاسي روجا غطاس وقد زمانك يوم أقيحة بغيض ذواس يغض واس من ما فرز النوم أروح يسقى ذي الوسواس أروح يسقى ذي الوسواس صبر قرحني لهدور صبر قرحني لهدور تنميس روح مصطفى حكويا الزهرة نوارة سالي نوارة باردون نوارة كيونك نخدم راديو لاشان دو كملي ذاك كان دينا حتحوس من ليستوار ساتيدا لا الله يتقرب نو نو فوا ريسبي كوميم لا فان يدا ريسبي يا راسن كان ما مشي السينما ليستوار نوارة باللي تشوف ça me dit quelque chose سنات شو الفار ديرها باسكو نكون يخدم لا شان دو دونك وادوني توسن دونك ولي ولات نجد القدريس بعد كان دينا تمطوط يتعني تحسوا ولاد تاع شي حلفانيس ولا شوف لي ولاد التاس فوالا نفس الاستوار داك ميساج جوست هذا ميساج كان يبغى تساعد كيما نهضروا كاع في لامور والكل وين تغني تاكد دي ميساج ثوغاشي سوك دوي نوارة
بيان سور وثوقت توغاشيس لا ماجوريتي توغاشيس يكتب اسنت بن محمد مثلا بن محمد دايور لا شونسون ني ثينا المعتوب لا شونسون المعتوب ثينا يضد وصف اللي طلع ما يثمثل زدغا خام ثينا بن محمد يستكتفني نوارا في كاستي معتوب سمحاول ما تزمم الموت ظلم في زورا اللهلاكيو سمحاول ما تزمم فوالا كسنا شطوح الاسطوره لميا سنشطح اكسو عسى اكسو نوارا داين ما تغني داين سويس تحسو ذي حلفاني سويس تغني فلاش تغنى معتوب نو نو ثاقشتني كتبت بالمحمد يكتبت بالمحمد دين ورا انا بوركي لو انا سي ساعه البروفيل غوري واكي قيله ثاقشتك كتبت بالمحمد دين ورا من ورا في كاستي ماتوب فوالا Alors, dernière question. Est-ce que quand on tombe amoureux, on est vraiment amoureux? On aime vraiment cette personne-là. Est-ce que tomber amoureux, est-ce que ce n'est pas aimer déjà l'histoire qu'on imagine vivre avec cette personne? لا خاص عاود دير كاش كونسونطرا اسكو مي تحمل الله اسكو سي جوست طاويل اسكو تا با ايدياليزي لا بيرسون ني ابري تحملت الوغ كنتي الفالي با تحملت شو قارويك تخمد دان سيناريو قارويك كتنم كيان تطلع كنت كيرو كيني التيرفو يعني كانك بانا هذه ايدياليزي لا بيرسون c'est-à-dire on n'aime pas vraiment la personne. Quand on tombe amoureux, quand on tombe amoureux, c'est-à-dire vite, est-ce qu'on est vraiment, est-ce que c'est vraiment, on aime la personne, non, on aime l'histoire qu'on imagine avec elle. Déjà, sans la vivre. Maintenant, la vérité, la vérité, tout tombe à l'eau. Est-ce que tomber amoureux, c'est pas... Donc, le tomber amoureux, c'est maintenant. Ça induit que tomber amoureux, ce n'est pas de l'amour. مشيت تحمل الثقشيش تحمل كان ليستوار اللي فاضت تخمض كذا quand on tombe amoureux انا هدف tomber amoureux ماشي في aimer انا هدف tomber amoureux c'est quoi les deux notions il a tombé amoureux il a aimé dans la durée. Tomber amoureux, tomber amoureux, très rapide. Est-ce que on est de l'amour qu'on ressent pour la personne de laquelle on tombe amoureux? Non, on est amoureux de l'histoire qu'on pourrait vivre avec elle. C'est-à-dire, monsieur, de la personne vraiment qu'on aime. C'est vraiment l'image qu'on va se faire. Pour créer une histoire avec elle, c'est juste vrai. C'est pas, c'est ça. Qu'est-ce que vous dire? Oui. Tu tombes amoureux. Tu la connais pas la personne. La personne les caractéristiques qui شغل انت تعجبك ديجا استفاره نوض ستار نوض لي زوبسيون انت تستعمل لي زوبسيون ايوا سي تقرا اختبارك ايوا tomber amoureux ما tomber amoureux وتحمل لا بيرسون السناره حملت كذا كي قلت ولا تقولي طومبي لامورين soit تخدم تهضر ديال ستو طرافون داين تي طومبي امور مي ريالمون تسي لا بيرسون اسكي اكزيستي شغل قد تقارضش كلا اللعبه هذه وليو هذه طومبي لي كود فودر لا طومبي امور اسكي لي اكزيستو دابور انا كتقارو الغاشيه العباد اسكو زعما اسكو مزخليس شغل شويه الحاجه سور ناتوريل خاطرات كنا عاد تسقسيها كان ثرويضه المخنا ولكن كي بدا تسقسي
peut-être sur elle mettre même مشى حمله ولا مشى لا حمله هو قال طوبي امورو ينغ اسكو ايمي الجوراك واقع اسكو الجوراك اسكو الجوراك اللعيبه هادي تقارض اللي سون اكزيستي باغ اكزومبل اليوم هذا يولي الكود فودر وحدس طومبي امورو وحدس مش بيد ربي مثلا فرق سي ضروك ثروي ضروك انت طومبي Ce qu'ils disent, امورو on كود dit, c'est quoi la فودر différence ايمي entre tomber amoureux et aimer? Mais dès que tomber amoureux, c'est accidentel. Aimer, c'est dans le temps. كل واحد يدير كاين التفاعل كاين الفريد نوال. كود فودر اللي طومبي امورو كود فودر كود فودر que tomber amoureux. لو كود فودر هو كاين ماشي امورو. كيني والله عرقه وكملني وفي كملني وديري كيسيون كي ولا ميا ما تبوزي هذا كيسيون غاش تفقروني اقسم بالله غير راني مبحره لقيت كي مي با كيفاش ريبوندي عليها الله يهديك انا بدينا واكيني شبكتها غير لا تعرف شنو au moins faut respecter la langue de Molière. Oui, si tomber amoureux c'est avec le temps. Voilà que même close tu veux dire tomber amoureux en distance ouais merde la distance. كل واحد les notions qu'on a tomber amoureux que aimer. Oui, ça veut dire عقاو لك الحلاوه ça veut dire عقلك لك محرين كاع هاكو كاع محرين ni غاود نضع اخمر لا ليفغ لاغ ديمي مصطفى ماشي ينسب الكيستيون تشربكها واش رايك هادي في هادي وهادي دخل هادي وهادي سي غاف على مية صغير قاضي زعما لا مية ونتقار سوا كون ذاوي غتحلو من غاون نكملها وين ونحملها هذاك ملاس كملها الله راكي وين الحمله جاب لا مية لا مية هذه عقد حمل تشري في الثقه هذه حمل تشري في الثقه وقف ولا الحماله الامور داش توقي طب فوق الكود فود سنا ديستونس شحال بدا لي السؤال ديال الا قصي ولا خدتي برد كويس امي شي خدمه بحال والله صافي شي فمن ولا غير كود فود لا شي كيفاش طومبي ما الا ماشي كود فود صافي سي با لو فري مو اسكو نبوزي لا كيسيون عمري لو كاياك اللي راني فيه سي كوا كي مازاليش نصيب قلت كان انا 100 يخزر ضحكه مصبحاكي والله سميتها حتى صافي ولاد ليفر والله سي لارديمي وكاع شنو غادي يخمم ليفراكيا الله ولاش الا شو قلنا ليفراكيا او فيناليتي شو ندير ليفراكيا on va finir avec ça ليفراكيا وندير ليفر فرونسي ناش هيتقال نفخو مني وندير l'art d'aimer اسمي الليفر l'art d'aimer et riche from خاص لي فيتامين لامية باش نخموك في لي كيستيون كاع كنشري لي فيتامين خاص حطو السردين تقول بحال والله ما نزعو كنحملها بزاف سي ترو كومبليكي سي كومبليكي سيري بون دير سي با كومبليكي l'art d'aimer et riche from ماشي الحق في اللون 4 سوايع على 100 لايف وتلحق على ميم با 50 كا اسكي الحمالة كي سي دي زانتير ولا ماشي سي دي زانتير لا تحمل لا ضعف لا تقشيش سي ايغويست كوم سونتيمون واقع ثاني هي مشيت كتفتنا ولا يمكن هادي تكني سقسين ثرويضه هادي نفكي سقسين روح عاود سقسيني شارباج ما تقشيش تتحمل ركزنا ثمطوط هذا يحمل ركز هذا يحمل ثمطوط اسكي انتيري الحماله نيت بارانتيري فوالا سلاح حملك باسكو ديال الصلاح يا توجور ان انتيري voilà par exemple l'amour inconditionnel il existe mais c'est rare يفكر توجور انتيري par exemple شو الانتيري مزور تشي علاش تقدر يا توجور انتيري par exemple شو الانتيري الى الانتيري زعما الانتيري ريسيبروك دو فا دو اتر ضخم 9 دريه
وديس مثلا شحال ديال التاريخ كان كيبغي يزوجو باش تشعر الدنيا سي ان انتيري ميم سي سي ان انتيري نوبل مي سا ريست ان انتيري mais là c'est par exemple l'intérêt unique c'est oui là c'est les intérêts nobles acceptables l'intérêt des familles لازم يليون يمولان فغانا عندنا 7 ça peut être des intérêts tout à fait respectables l'intérêt il peut pas être que négatif شي كندير دريمن لي بابي صافي تحمل يون الزين ديال كاز الانتيغي ديال وي تشبع لو كان تحمل يون اسيني كيني فغالا تسوار داريا جو كان كاسقسي لا مي سي تري امبورطون تقرا باران تيرا في الدريه كذا صافي لو كان تحمل يون اوفو اسيني كوحو فغالا تسوار داريا صافي تج صافي يوغال ماشي انت تحمل oui tout à fait اي ça tient pas mais la يون زميله ديال شعور الدريه alors que l'intérêt c'était ماشي les زميله enfants لا هذا مفارقات هادي ياوي اسيني كوفا بار اكزومبل هذه ياكويا اسيني يون حملك استيني يون حملك كوزما هذا هشام بلاكي تشوف لي داكور حملي اسما راه وضنا لي طاني زعما حمشات كونستر وينا ان فواي اسيني سعود الدريه اسيني كينو فغالا سعود الدريه نزوج داكور كم خدها راه مي الدريه استيني يموت فغالا سعود الدريه وكي ديك داين صافي لامور نيو كيدفنن تروح عكوز الدرياني صافي ah ديرها oui ماشي derrière ça peut battre l'amour ah صافي oui ديرها ماشي تحملها تقارص بارانتيري صافي ديرها mais derrière c'est plus fort que ça encore derrière الحاجه قلنا derrière مما كان تحمل مما c'est le تحمل seul intérêt مصطفى c'est le seul intérêt que زعما دي سيباري يوسين يحمل سي اكزاكتومون derrière بصح mais حنا ثاني يو حاجه لميا اونتخ اسيني ويزمر على دياوي الدريه وتسمي حارديس باش ادياوي الدريه صافي دو بصح حنا mais le يوغي كان باسكو واش ياكل هو كيبغي يشعر الدريه فوالا دونك ديال الديبي لقات يحمل ويك زاد لميا كزرع على هذا زوجون وفالا تسعود الدريه هذا الهضر كان كيزوجون هذا وفالا الزراديه ودو داكشي من لا غورس نتوالم كيتعشى بالك يوسك سنويز ميرا قارن داك النار جاوب الوقت دوغالنا دفغونا دوغالنا ندمن ما لو بغينا دوغالنا ندمن ولا شرامي دمكاع كان يون ما تشوف دو غينا راه فغي نو يزمر هذه شعور الدريه يوكيا جاوب الوقت ندا هذه بغات شعور الدريه ما تشوف غينا يوديك راه الزمان الذي شعور الدريه الناس خاطو شعور على الدريه افي لانت لا جينيراسيون انجليز اني 80 70 لي بومور هاكي فرنسي اللي يشوفوا حتى زعما ولا وين قارنت انا ولا ستلك 60 او 70 ندم انت واش جديد انا ندي مغاره on aurait dû, mais parce que ça date d'une époque de la liberté de la femme, faut pas s'embêter avec les enfants et tout. Après, بالوقت 70 سنة 60 70 سنة خدمت الحياة كامل عاش تفرطيتو 5 عندي خامنيتو بعدها رفع كوا با علاش صافي دير ثمتو تيما فات زوجيك دير باغ اكزومبل سي اوتوماتيكمون لامور كي شغل الصلاح تحوس الصلاح يس شو الصلاح يقول لنا مصطفى شو الصلاح اثقر الداريه اثقر سي اونتري بارانتيري يثقرها في الداريه والكل سي نورمال سي لوجيكي l'intérêt ça peut être l'intérêt de fonder un foyer d'ici nia aussi nia تشعر سين ميمش يحملنا راه même si ما يجمعيش الانتيغي يجي غدا تخدم الاخر même يحمل en plus فغا نخدم الاخر سي تري بيان مي ما الا دي فوا يجمع كان الانتيغي نيا نير الخدمة خام فغان يستبيتو فغان القزنا ديك شمس خام هذه شعر خام هذه شعر الدريا ميم سي تمطوسني مازال ما تحميله مازال كيرا تيري جالس ميم يخدم الخير وغالنا ميحمل مش معيس لانتيغي دو فولوار فوندي ان فوايي واش الدار اللي قجشنا مشاش Non, là, qu'il y a des femmes libérées les années 80 c'était là qui مشاش ولا انت دوك اللي يمشيش 10 يمشيش 5 ضربين يخجل ذي يمشيش ولا تقرا تنسوا لي فام ليبيري بيبي اش باش تقار بيبي مون بيبي كاريشة الحويس جونيش اقسم بالله بيبي وعلاش روح سقسي ستك ولا شادك تزين جو ريغريت با اما جاستو ميترو بعد كي انت جوغي بوتيت دو ما والد سيدك
كي مازال تقرا سيدي نو جو ريغريت ريان دو تو. ترى كل ما حاجه تقول لك ليك لا ميزون دو ريتريت اللي تروحوا غوصوا لي سيف الناس صار كانت تمس يعني تمشي. لا مية ترى بون نتقسي ابري شاكا سي كونفيكسيون كل يوم كيتواقلناها. وي ايه ترى كل هي حاجه اللي قال لا بريزونس كاين ميم يوسف سا بو اتر ان انتيري. مصطفى انت يوسف مصطفى بصح الصبرة في زميرة دياوي الدرية بصح الصبرة كيدس أذياوي دياكوي جو كومبخي ويزميرة راه من عند ربي الحمد لله فوالا سي ملي فري. كد ربي كان معليش الصبرة يدس حبست في شي وستبدي ربي الغارة الحمد سي لله فري سي بصح فري أتهوغيض صافي دو سي فري ياسين qui parle la saison des chiens et des chats. Wallah. Vous avez raison, monsieur. Les femmes, leur intérêt, c'est les enfants. On peut aimer sans intérêt. Je pense que non. La présence me fait du bien. Ta présence me fait du bien. C'est par intérêt d'être bien que je t'aime. العباد ils adoptent. Ouais, c'est relatif, Lies, quand même, l'exemple qui est adopter les enfants. العباد تادوبتي. ولبسي ديالنا هادي يشعو هادي ادوبتي وليك الزمان هادي خمل الخير هادي ادوبتي. بصح هتصبر داك لا بيرسونا كواركازي في زعما ديال الدريه هتصبر داك كيدس وتسجل طاره تكمل داك كيدس تحضر تادوبتي منها نورمال. تفصل الضبط شي كل تنسى لا كل ثاني كلش القبيل يا رومين تادوبتين نور قبيسين تاوين تربين لا الكفاله نو تورا تاوين كتمورت وي وي تاوين والله تاوين تربين الحسنات العقلية بيان سور وليك زمان العقلية لان دي فامي عند الدرية والله سن دي فامي عند الدرية تاوين تربين يوناسين Si on te s'il s'aime, il y a toujours une solution derrière. Voilà. Il y a beaucoup de paramètres, persévérance. Voilà. Il y a toujours une solution, mais l'intérêt c'est les enfants. Bien sûr, ما تساوي إذا كان بيبي تربي ترتدميك الحسنة تربيها تساوي الحسنة تشتي تربي بيان سور. سي نورمال الملايكة. كيسنا يوث يولد الدريا مي مقريت لاباس بيهم ملاح ربنا راه ونسن مامي مقريت لحقنا سيغتان ناج ومن بعد تروح تيويد سين ترباثن السمغرد فوالا السمغرد قبل الراويس لحقنا سيغتان ناج زمرني ما نسن بعد تروح تيويد سين ترباثن والله وليك زمان لاجر بيان سور لاجر فوالا الفاجر فو افوار دو كوراج باش تخمم شغلك. لا مية ديريكت قادم هذاك حس نغلق صبر لنا نعطي شي بيبياز والله العظيم. Il y a 5 enfants, il a adopté 2 et ils sont tous bien éduqués de la même façon. Oui, أنا بيبياز دي بيبياز أقسم بالله دي سوال. Non. Je remercie les modérateurs, Al-Kouli, de Kim Lekoulis, Bibi, de la Farid, Belbel, Mustafa, Sabrina, Paris, tous les petits effets, de Douchoroch, Meskin de Koudnar, Consulat, كل يوم تاوي ويهلك سياك يا مصطفى. شافوها زعما قيمة نهضر في الحمالة نهضر في الزواج وما عندنا كنصرف وكاء. لا ما صبرنا شوفي حالة كنا ولا عليك شوفي حالة ديال أنا نعم تهضر كان يمسلاين علي شوفي حالة ديال ولي مهلك شافوها سيدي كيحرص ربي. نو غادينا محسن تروحوا نهضر في الحمالة في الزواج وما تروحوا وكاء. La qualité des commentaires, je suis impressionnée. Espoir, yes. Les commentaires maman, يعطيكم الصحة. Close, persévérance. Vous avez enrichi le débat avec des réponses. Agréable nuit,
Maintenant, je suis très impressionnée par la qualité des commentaires. Comme le canapé, les commentaires à me dire. N'hésitez pas, ou Inch'Allah. Belek Medeles que quand je m'adore là dans 12 jours. Ok, il y en a 12-13 jours. Medeles que quand même. Est-ce qu'il sûr, c'est ce qu'il y a aussi. C'est le dernier jour, est-ce qu'il y a Est-ce qu'il y a Belek le dernier jour. La pause, la pause. أنا حنوستغفر اللايف يصحى أنا حنوستغفر في دنايا كا حاضرني يا شمندور صراحة سألنا لنا الفان ولا شي نو شي كونيكت زعما sur la connexion نتاتي لا كونيكسيون Bref, c'était une bonne nuit. Ok, bonne nuit. Bonne nuit tout le monde. صحيتو غفي صبري ناس كدا غير كيما تشوي Bonne nuit tout le monde.